الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ذكر الكلب. مانا بۇ ئىتنىڭكى زىكرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ بابتا، يەنى ئىت توغرۇلۇق گەپنىچۇ قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىت توغرۇلۇق نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ئىت توغرۇلۇق باب دېگىنى ئەسلى بۇ ھېلىقى كەلبۇن دېگەن بۇ ئىت، يەنى ئىت دېگەن گەپ ھەممىمىز مەلۇم. ئۇنىڭكى جەمئىسى كىلاب دەپ كېلىدۇ. يەنى بۇ ئىتنىڭكى توغرۇلۇق گەپنى قىلىشى ئەمدى. ئىتنى بېقىش بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ باب ئەمدى. يەنى ئىتنى بېقىش كېرەكمۇ، مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم؟ مانا باقسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدە. ئەمدى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە مانا كىتابۇ سايد ۋە زەبائىھ دېگەن مۇشۇ بابنى ئوقۇپ، ئەمدى بوغۇزلاش ۋە ئوۋ ئوۋلاش. ئەمدى ئۇنىڭغا ئالاقىدار ھەدىسلەر دېگەن بولغاندىكىن، ئەمدى بۇ بابتا شۇ ھېلىقى ئوۋ ئوۋلاشنىڭكى قاتارىدا ئۆگىتىلگەن ئىت بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى بىسمىللا ئاللاھۇ ئەكبەر دەپ قويۇۋەتكەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئىت ئۇ ئادەمگە يېۋاتماي، ئۇ تۇتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزى بوغۇزلاپ يېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدىغان بولدى ئەمدى. ئانداق بولغاندىكىن، قالغان ھايۋانلارغا نىسبەتەن بۇ ئىت ئوخشىمىغاندىكىن، ئەمدى بۇ ئىت توغرۇلۇق ئىسلام دىنىمىزنىڭكى ئايرىم بىر نېمىسى بار، ھۆكمى بار. ئەمدى بۇ ئىت قالغان ھارام ھايۋانلارغا ئوخشاش، بۇ ئادەمنى كۆرسە قاچىدىغان ئۇنداق بىر ھايۋان ئەمەس. بۇ ئەمدى بۇ ھېلىقى ئادەم بىلەن ئارىلىشىدىغان، يېمەكنىڭكى ئۆزىنى ئادەم بەرمىسە ئىنسانلار، ئۇ بولمايدىغان ئىشلار بىر نەرسە بولغان بولغاندىكىن، بۇ توغرۇلۇق ئىسلام دىنىمىز نېمە دەپ قارايدۇ؟ مۇشۇ توغرۇلۇق ئەمدى ئالاھىدە بىر باب چوقۇغان گەپ. بىرىنچى پەسىل. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇلۇغ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى باقسا، ئۇ ئادەم بىر ئىتنى بېقىپتۇ. ئىقتانا يەقتەنى دېگەن گەپ، ئەسلى ئۆزىگە تۇتۇپ سولىدى دېگەن گەپ، يەنى ئۆزى ئۈچۈن يىغدى دېگەن گەپ بولدى. بىز ئۇنى دەيمىز ئۇنى، يەنى باقسا. يەنى ئۇ ئادەم ئىتنى بېقىپتۇ. ئىللا كەلبە ماشىيەتىن ئەۋ دارىن. لېكىن ھايۋاناتلارنىڭكى ئىتىدىن باشقا ياكى ئۆگىتىلگەن مانا ئىتتىن باشقا ئاشۇنداق ئىتنى بىر ئادەم نېمە قىپتۇ؟ بىكاردىن بىكار بېقىپتۇ. باققان بولسا، مانا كېمىيدۇ شۇ ئادەمنىڭكى ئەمىلىدىن ھەر كۈنى 2 قىرات. مانا كېمىيدۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى كەلبە ماشىيەتىن دېگەن، ماشىيەتىن دېگەن، مەشا دېگەن، ماڭدى دېگەن گەپ. ماشىيەتىن ئەسلى ئىسىم پائىل مۇئەننەس. ئەمدى بۇ يەردىكى بۇ ئىسىمدىن يۆتكىلىپ كەلگەنلىكى ئۈچۈن شۇ تا ئايەردە كېلىدۇ. يەنى بۇ يەردە ماڭىدىغان ھايۋانلار. مەيلى قوي بولامدۇ، مەيلى باشقا نەرسە بولامدۇ، ئىشقىلىپ، شۇنى نېمە قىلىدىكەن؟ باقىدىكەن. پاتىشىغۇ، مەسىلەن، كىشىلەر بولسا. ئەۋ دارىن. ئەۋ دارىن دېگەن بۇ ناقىس. دارا يادرى، دىرايەتەن دەپ ئاشتا ئاتىلىدۇ، يەنى كۆندۈرگەن، ئۆگەتكەن. ئاشتا بىر ئىش دېگەن گەپ. ئەمدى قىرات. قىرات دېگەن ئەمدى بۇ ھېلىقى گرامنىڭكى ئەڭ كىچىكى مىللىگرام. يەنى 200 مىللىگرام بولىدۇ. 200 مىللىگرام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى بەشى بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە 1 گرام بولىدۇ. ئەمدى كۈندە دېمەك، يەنى 400 گرام، مىللىگرام ئەتراپىدا بۇ ئادەمنىڭكى ياخشى ئەمىلىنىڭكى ئۆزىدىن كېمىيىپ كېتىدۇ دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى كۈندە ئۆزى قىلغان ياخشى ئەمەلنىڭكى ئۆزىنىڭكى ساۋابىنىڭكى ھەر كۈنى مانا ئاز بىر مىقداردا كېمىپ كېتىدىغان نەرسىگە سەۋەب بولۇشنىڭكى ئۆزىنى قىلىشنى ھەرگىزچۇ خالىمايدۇ. ئانداق ئۇنى بېقىشچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما باققان ۋاقتىمىزدا زۆرۈرەت بوپتۇ. مەسىلەن، پاتىچى ئىكەن، ياكى بولمايدۇ، ئوۋ ئوۋلاپ، تۇتۇش ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن ئۆگىتىپتىكەن، ياكى ئۆيىنى باقىدىكەن، ياكى زىرائەتلەرنى ياكى ئۆي-باغ، مۇشۇنداق نەرسە-كېرەكنى باقىمەن دەپ، باقسۇن، ئوغرى چىقىپ كەتتى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باقسا، ئۇ زەرەر بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەميدىغان ئىشچۇ بولمايدۇ ئەمدى. تۆۋەندە يەنە كېلىدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى تۇتسا ئۇ ئادەم بىر ئىتنى، ئىتنى تۇتۇپتۇ. لېكىن مالدىن، مالنىڭكى ئىتىدىن باشقا ياكى ئوۋ ياكى زىرائەتنىڭكى ئىتىدىن باشقا، مانا بىر ئىتنى نېمە قىپتۇ، ئۇ ئادەم بىكار-بىكار تۇتۇپتۇ، يەنى ھازىرقى دەۋرنىڭكىدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە كېمىيىپ كېتىدۇ شۇ ئادەمنىڭكى ئەجرىدىن. ھەر كۈنى 1 قىرات. يەنى 1 مىللىگرام ھەر كۈنى شۇ ئادەمنىڭ ياخشى ئەمىلىدىن، ساۋابىدىن ئاشۇنداقچۇ كېمىيىپ كېتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەمدى يۇقىرىدا 2 قىرات دېدى، مانا 1 قىرات دېدى. ئەمدى بۇ 1 قىرات، 2 قىرات، نېمە ئۈچۈن 3 قىرات بولمايدۇ، نېمە ئۈچۈن يېرىم قىرات بولمايدۇ دەپ، ئۇنى بىز ئۇ ھېلىقى مۇئەييەن بىر سانغا كەلگەن ۋاقتىمىزدا بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى بىلەلمەيمىز. ئەمدى ئا ھەدىستە 2 قىرات، ما ھەدىستە 1 قىرات. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يا ماكان ئېتىبارى بىلەن، مەسىلەن، ھەرەمنىڭكى ئىچىدە تۇرۇپ، بىر ئادەم باققان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئەمىلىدىن 2 قىرات. چۈنكى ھەرەمنىڭكى ھۇدۇدىنىڭ ئىچىدە قىلغان بىر ئەمەلنىڭكى ئۆزى، يەنى باشقا يەردە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ساۋاب ھەم جازا، گۇناھمۇ ئىككى ھەسسە بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. يا ئۇ يەرگە قاراتقان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئاش ئىتنىڭكى تۈرى جىق. شۇ تۈرى جىق بولغاندىكىن، شۇ ئىتنىڭكى نورمال بىر ئىت ياكى بولمايدۇ، ئەڭ ئىسلام دىنىمىزدا قەتئىي، بۇنى باقسا بولمايدۇ دەيدىغان، ئۆلتۈرۈشكە تېگىشلىك دەيدىغان ئىت ئاشتاق نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېقىپتۇ. باققان بولسا، ئۇنىڭدىن، 2 قىرات، كېمىپ كېتىشىچۇ مۇمكىن ئەمدى. ئەمدى ما يەردە زىرائەت دېدى، ئەنە زىرائەت ھەممىمىز ئوقۇيمىز ئەنە. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جابىر، بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىتلارنى ئۆلتۈرۈشكە بۇيرۇدى. ئىتنى ئۆلتۈرۈۋېتىڭلار، دېدى. ھەتتاكى جەزمەن بىر ئايال كېلىتى، بۇ ئايال مانا بادىدىن، يىراق، شۇ شەھەرنىڭكى سىرتى بولغان، چۆل جەزىرە، شۇ يىراق يەردىن كېلىتى، ئۆزىنىڭ ئىتى بىلەن كېلىتى. ئىتى بىلەن كېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دەپ بۇيرۇق قىلغاندىن كېيىن، ئۇ ئايالمۇ قوپۇپ، بۇ ئىتنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۆلتۈرۈۋاتىدۇ. مۇشۇنداقچۇ قىلىتى. ئاندىن كېيىن توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىتنى ئۆلتۈرۈشتىن نېمە قىلدى؟ توستى. ئۇ، ھەممىنى ئۆلتۈرسەڭ بولمايدىكەن، دەپ توسۇپ، ۋە دېدى. ئۆزۈڭلار لازىم تۇتۇڭلار ئۆلتۈرۈشتە، قارا ئىتنىڭكى قۇپقارا ئىدى. بەھىم دېگەن، قۇپقارا دېگەن گەپ، ئۇنىڭدا ھېچقانداق بىر رەڭ يوق. قۇپقارا بولغان قارا ئىتنى ئۆلتۈرۈشكە چىم قىلىڭلار، تۇتۇڭلاركى، ئۇ نېمە ئىدى؟ زىن نۇقتەتەي. ئىككى چېكىتنىڭ ئىگىسى ئىدى. يەنى ئۇنىڭكى ماۋۇ كۆزىنىڭكى تۆپىدە، پېشانىسىدە ئىككى دانە چېكىت بولىدىغان قاپقارا ئاشۇنداق نېمە باركەن، بىر ئىت بار. شۇ ئىتنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. چۈنكى بۇ ئىت نېمىدۇر؟ ئۇ شەيتاندۇر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى. ئەمدى نېمىشقا بۇ خىلدىكى ئىتنى ئۆلتۈرۈپ، قالغان ئىتنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ دېسە، بۇ ئىتنىڭكى قالغان ئىتقا قارىغان ۋاقتى ئۆزىدە ئىنسانلارغا قىلغان زەرىرى، يەنى ئىنسانلارغا، قىلغان بۇ ئىتنىڭكى زەرىرى ھەم ئۇنىڭكى پاسكىنا ئىكەنلىكى قالغان ئىتلارغا قارىغان ۋاقتى ئۆزىدە بەك يۇقىرى. يۇقىرى بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىتنى مانا ئۆلتۈرۈشكە بۇ خىلدىكى ئىتنى بولىدۇ، ئەمما ئۇنى باشقىسىنى نېمە قىلماڭلار، ئۆلتۈرمەڭلار دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، ئىتلارنى ئۆلتۈرۈشكە، ئىتنى ئۆلتۈرۈۋەتتىڭلار دېدى. لېكىن ئۇ ياكى مال ياكى بولمايدۇ. مانا غەنەم دېگەن گەپ ئەمدى قوي، ئۆچكە دېگەن گەپ، شۇنى باقىدىغان ئىت بولغان بولسا، ياكى ماشىيە، يەنى بىر چارپاي، يەنى ماڭالايدىغان، ياكى مۇشۇ ئۆيدىكى بىر نەرسە كېرەكنى ئىتتىن باشقا، قويدىن باشقا بىر نەرسە كېرەكنى ماڭىدىغان ھايۋانلار بولغان بولسا، مانا ئۇنى نېمە قىلىدۇ؟ مەسىلەن، ئوغرىدىن، مانا ساقلايدۇ، دەپ، مانا ئاشۇنداق باقىدىغان ئىش بولغان بولسا، بۇنىڭدىن باشقا قالغان ئىتلارنىڭكى ھەممىنى نېمە قىلىۋېتىڭلار، ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ مۇشۇنداقچۇ بۇيرۇغانتى دەيدۇ ئەمدى. ئانىڭدا ئەمدى قارا ئىككى نۇقتىلىق چېكىتى بار، كۆزنىڭكى شۇ پېشانىسى تەرەپتە، كۆزنىڭ ئۈستىدە بۇنى، ئۇنى ئۆلتۈرۈڭ، قالغىنىنى نېمە قىلماڭلار، ئۆلتۈرمەڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلغان پەيغەمبەر دېگەن. ئەمما مانىڭدا ئۈچ خىل ئىتتىن باشقا ئىت بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئۆلتۈرۈۋېتىشكە نېمە قىلغانتى؟ بۇيرۇغانتى. يەنى شۇ ئۈچ خىل ئىتنىڭكى باشقىسى يەنە ئاشۇ ھېلىقى قارا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىڭلار، ئۇنى ئۆلتۈرۈڭلار دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن مۇغەپپەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر شۇ ئىش بولمىغان بولسا ئىدى، ئىت، مېنىڭ ئۈممەتلەردىن بولغان بىر ئۈممەت. ئۈممەتلەردىن، يەنى بىر نېمە ئۇ؟ ئۈممەت. يەنى ئاللا تائالا مانا شۇ مەخلۇقاتلارنىڭ ئىچىدىن ھەر مەخلۇقاتنى ھەر تۈر قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى. شۇ تۈرنىڭكى ئىچىدىكى ھەر بىر تۈر ئۇ نېمە بولىدۇ؟ ئۈممەت بولىدۇ. يەنى پارچە دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قوي بىر ئۈممەت، كالا بىر ئۈممەت، تۆگە بىر ئۈممەت، توخۇ بىر ئۈممەت. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمىمۇ؟ مانا بۇ كالا، بۇ تۆگە نېمە، بۇ ئىتنىڭكى ئۆزىمۇ مانا شۇ ئۈممەتلەرنىڭ قاتارىدىن بىر نېمە ئۇ ئۈممەت. مانا مۇشۇ ئاللا تائالا ياراتقان شۇ مەخلۇقاتلارنىڭ تۈرىنىڭ ئىچىدىن بىر تۈر بولمىغان بولسا ئىدى، مەن جەزمەن بۇيرۇيتتۇممەن بۇ ئىتنىڭ ھەممىنى ئۆلتۈرۈۋېتىشقا. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆلتۈرۈڭلار سىلەر بۇ ئىتتىن ھەر قانداق قارا ئىتنىكى قۇپقارا ئىدى. بۇنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، دارىمى رىۋايەت قىلدى. ۋە زىيادە قىلدى ئىمام تۇرمىزى ۋە نەسەئىي، وما من أهل بيت يرتبطون دېگەن مانى زىيادە قىپتۇ يۇقىرىقى ھەدىسنىڭ ئاخىرىدا. يوق، بىر ئۆي ئەھلىدىنكى ئۇلار چىگىدۇ ئىتنى. ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئالدىغا ياكى ئۆيلىرىنىڭكى ئىچىگە مۇنداق بىر چىگىدىغان ھېچقانداق بىر ئەھلى بەيت يوق. مەگەر بولسا، مەگەر بولسا، كېمىيىپ كېتىدۇ ئۇلارنىڭكى ئەمىلىدىن، ئۇلارنىڭكى ئەمىلىدىن ھەر كۈنى بىر قىرات ئەمىلى كېمىيىپچۇ كېتىدۇ. ئەمدى يۇقىرىقى ھەدىستە بىر ئادەمنىڭكى دېگەن، مانىڭدا قانداق بىر ئائىلىدە بىكاردىن بىكار بىر ئىتنى بېقىپ، يا بىر يەرگە باغلاپ قويۇپ، يا ئۆيدە مۇشۇنداق سۆرەپ يۈرۈپ، ھازىرقىدەك ئاشۇنداق بولغان بولسا، شۇ ئادەمنىڭ ئەمەس، شۇ ئادەمنىڭ ئائىلىنىڭ ئىچىدىكى ھەر بىرسىنىڭكى، ھەر بىرسىنىڭكى ياخشى ئەمىلىدىن بىر قىرات ئەتراپىدا مانا نېمە قىلىپ كېتىدۇ؟ ئەمەلچۇ كېمىپ كېتىدۇ. لېكىن ئوۋنىڭ ئىتى ياكى زىرائەت ياكى چارە مال. مانا مۇشۇنىڭكى ئىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چىگىپ، بۇنى چىگىپ، ئۇ چاغدا باققان بولسا، مانا بۇنىدا نېمە قىلمايدۇ، ئۇنىڭدا مانا بىر قىرات ئەمەلچۇ، كامچۇ بولمايدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى ئىسلام دىنىمىز مانا ئىتنىڭكى مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ پوزىتسىيەچۇ تۇتىدۇ. مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم بىكاردىن بىكار ئىتنى بۇ ئۇنداقچۇ بېقىۋالمايدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا جاھىلىيەت، نادانلىق ۋە ئاڭسىزلىق، بولۇپمۇ ئىسلام دىنىمىزغا دۈشمەنلىك ئەۋج ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھازىر مانا كۆرۈۋاتىمىز. بۇلار ھەر بىر ئۆيدە، مانا مۇسۇلمان بولمىغانلارنىڭكى ئۆزى بىر ئىتنى بېقىپ، بۇ ئىتنى باققانلىقنىڭكى ئۆزى بىر مەدەنىيەتلىك بىر ئائىلە ئىكەنلىكى ۋە ئۇ ئائىلىنىڭكى ئەڭ يۇقىرى، ھەممە نەرسىنى بىلىدىغان سەۋىيەسى ئەڭ يۇقىرى بىر ئائىلە دەپ ھېسابلاپ، مانا ئاشۇنداق باقىدىغان بىر ھالەتچۇ بولۇپ كەتتى. بولۇپ كەتكەندىكى بۇنى ئاندىن دوراپ، مۇسۇلمانلارمۇ مۇشۇنداق باقىدىغان ئۇققا ئۇقماي، مۇشۇنداق شۇ ئىش بولۇپ كەتتى. بۇ توغرىچۇ ئەمەس. ئەمما ئۇ ئادەم، مەسىلەن، بولۇپمۇ يېزىلاردا، مەسىلەن، قوي، بىر نەرسە كېرەكنى ئۆينى باقىدىغان يا ئۆيلىرىنى باقىدىغان ياكى بىر ئوۋ ئوۋلاپ ئۇنى تۇتتۇرۇپ ياكى ئۇنىڭغا باقىدىغان ياكى ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك مانا بۇ ئىتنى بېقىش ئارقىلىق، مەسىلەن، ساقچى ئورۇنلاردا يا باشقا ئورۇنلاردا ئۇ چاغنىڭ ئۆزىدە جىنايەتنى مۇنداق تاپىمىز يا بۇرۇتۇپ دېگەندەك مۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇنىڭ ئىشىگىچۇ كىرمەيدۇ. بۇ بىر نېمە بولغان بولدى؟ ئۇ زۆرۈرەت بولغان بولدى. زۆرۈرەت بولغاندىكى زۆرۈرەتنىڭكى ئۆزى مانا مەھزۇرنىڭكى ئۆزىنى مۇباھچۇ قىلىدۇ. بۇ بىر نېمە بار؟ ئۇسۇل بار. شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ رۇخسەتچۇ قىلغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئىبن ئابباس. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كۈشكۈرتۈشتىن، ھايۋاناتلارنىڭكى ئوتتۇرىسىدا كۈشكۈرتۈشتىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. ھەررەشە يۇھەررىش، ھەررەشە يۇھەررىشۇ تەھرىش دېگەن بىر-بىرسىنى قىزىتىپ، بىر-بىرسىگە ھوي دەپ مۇشۇنداق كۈشكۈرتۈپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەھرىش دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن ھايۋاناتلارنىڭكى ئوتتۇرىسىدا، مەسىلەن، خورازنى خورازغا، ئىتنى ئىتقا ۋە ئۇنىڭدىن باشقا قوچقارنى قوچقارغا، مانا كالىنى كالىغا، مۇشۇنداق بىر-بىرسىگە كۈشكۈرتۈپ، مۇشۇنداق بىر-بىرسى ئۈستۈرۈپ، مۇشۇنداق ئوينايدىغاننىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا نېمە قىلدى؟ ئۇنى توستى. ئۇنى ھەرگىزچۇ قىلماسلىقچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ توغرا بولمىغان بىر ئىش. بۇ مەدەنىيەتلىك بىر ئىشچۇ ئەمەس. مانا تەھرىش دېگەن گەپ، مانا بىر-بىرسى كۈشكۈرتۈپ، قىزىتىپ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسىدا، شۇ خەدىجەتۇل، مانا جەزىرەتۇل ئەرەبنىڭكى، يەنى ئەرەبنىڭكى ئۆزىدە، مانا ھېچقانداق بىر مۇشرىك، مانا قالمايدۇ. پەقەت ئۇلاردا قېلىپ قالىدىغان نەرسە، مەن بۇندىن قورقمايمەن دەيدۇ، دىندىن يېنىپ كېتەرمىكىن دېگەن مەزمۇندا مۇشۇ ھەدىستە بار. ئەمدى پەقەت ئۇلارنى ئۆز ئوتتۇرىسىدا كۈشكۈرتۈش ئارقىلىق، مانا بىر-بىرسىگە سېلىپ، بىر-بىرسىنى دۈشمەن كۆرۈپ، بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈشۈپ، مانا مۇشۇنداق قىلىدىغان ئىشتىن قورقىمەن دېگەن ئاشۇ مەزمۇندىكى نېمە بار؟ ھەدىسچۇ بار. بۇ مانا شۇ نېمە دەپ ئالغان ئۇنى ھەررەشە ۋە تەھرىش دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىنسان ئىنسانغا مۇشتلاشتۇرۇپ سالىدىغان. مانا، بۇمۇ نېمە ئەمەس، قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇسابىقە شەكلىدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسابىقە قىلىپتۇ، مەسىلەن، بىر يەرنىڭ ئۆزىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسابىقىنىڭ ئۆزى، مەسىلەن، توپ ۋە ھاكازا، مانا مۇشۇنداق مۇسابىقە قىلىش ئارقىلىق ئۆزىنىڭكى ساغلاملىقىنى، ئۆزىنىڭ بەدەننىڭ قۇرۇلۇشىنىڭكى، مانا، سالامەتلىك بولۇشىنى، ئۇنىڭدىن باشقا مۇئمىن دېگەن كۈچلۈك بولۇش كېرەك دەپ، مانا، كۈچلۈك بولۇشىنى نىيەت قىلىپ ۋە ئۇنىڭدىن باشقا ئەگەر ئىمكان بولۇپ قالسا، مۇشۇنداق جىھاد ۋە ئۇرۇش نېمىسىگە مۇشۇنداق تەييارلىق قىلىشتا بۇمۇ بىر قىسىم دەپ، مانى نىيەت قىلىپ ئۇ چاغنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. مەسىلەن، توپ بولىدۇ ۋە ھاكازا بىر ئىشنىڭ نېمىسى. ئەمما بۇنىڭدا مۇسابىقە قىلدۇق دەپ بىر-بىرسى ئويۇن تاماشا شەكلىدە ھازىرقى مېنىڭ زاماندا مۇشۇنداق بولۇپ كەتتى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى شۇنىڭدا قىلىمەن دەپ، ئاخىرىدا ئۇمۇ، ئاشۇ پۇللۇق ئاشۇنداق بىر دەرىجىگە يېتىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەنە بىر-بىرسىنى ئۇرۇشۇپ، مەسىلەن، ئۇرۇش، مۇشتلاشتىن ئىبارەت بولغان ئاشۇنداق بىر نېمىلەر بار، مانا، ھەرىكەتلەرچۇ بار. بۇ ئالاھىدە ھازىر دۇنيادا بىرىنچى ئورۇندا ۋە ئەڭ ئالدىنقى قاتاردا تۇرىدىغان بىر نېمىنىڭ قاتارىدىن، مانا، تەنھەرىكەتلەرنىڭ قاتارىدىن. بۇ بۇنداق قىلىش قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بىر-بىرسىنى ئۇرۇپ، يۈز كۆزلىرىنى قانىتىپ، ئىششىتىپ قېلىشنىڭكى ئۆزى، بولۇپمۇ يۈزگە ئۇرۇش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقاندەك. بابۇ ما يەھىللۇ ئەكلۇھۇ ۋە ما يەھرۇمۇ. مانا بۇ بىر نېمىسىنىڭكى بابىكى، ھالال بولىدۇ ئۇنى يېيىش ۋە ئانداق بىر نېمىسىنىڭ بابىكى، ھارام بولىدۇ ئۇنى يېيىش. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا ھايۋاناتلارنىڭ ئىچىدىن نېمىنى يېسەك ھالال، مانا نېمىنى يېسەك ھارام بولىدۇ. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مانا قانداق ھايۋاننى يېيىش ھالال، قانداق ھايۋاننى يېيىش مانا ھارام؟ مانا بۇ توغرىلىق قۇرئانى كەرىمدە مانا حرمت عليكم الميتة والدم دېگەن مۇشۇ ئايەت ۋە ئۇنىڭدا بىر قانچە ئايەتلەر بار. بۇ ئايەتلەرنىڭكى ئومۇمىسى جۇغلىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە 10 تۈرلۈك ئەتراپىدا، يەنى 10 نەرسە بار. شۇ نەرسىنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە مانا ئېنىق دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، بۇ ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ھارامچۇ بولغان بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق مانا شەكچۇ يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھارام قىلغان يىرتقۇچ ھايۋان، مانا چىشلەپ يەيدىغان، تىرمىقىدا ئۆلتۈرۈپ يەيدىغان بۇنداق بىر ھايۋانلار. شۇنىڭدەك مانا ئېشەك دېگەنلەرنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە بۇنى ھارام قىلدى. ھە، بۇ ھارام. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسىلەر بار. ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ئىختىلاپ بولۇپ قالىدۇ. مەسىلەن، بۇ يەردە ئەمدى پاكىزلىق بىلەن پاسكىنىلىقنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە بار؟ ئۇ يەردە ھەر ئادەمنىڭ چۈشەنچىسى ئوخشىمايدۇ. بۇنىڭغا قارىتا، مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەدھىيەلەپ، «ويحرم عليهم الخبائث.» مانا پەيغەمبەرنىڭكى بىر ئالاھىدىلىكى شۇنداق بىر پەيغەمبەرنى ئەۋەتتىمكى، ئۇ پەيغەمبەر مانا ئۇلارغا خەبىس، يەنى پاسكىنا نەرسىنى نېمە قىلىدۇ؟ ھارام قىلىدۇ. «ويحل عليهم الطيبات.» يەنى ئۇلارغا پاكىز نەرسىنى ھالال قىلىپ، پاسكىنا نەرسىنى ھارام قىلىدىغان بىر پەيغەمبەرنى مانا نېمە قىلدى؟ مەن سىزنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتىم دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، پاكىز نەرسە نېمە؟ پاسكىنا نەرسە نېمە؟ مانا بۇنىڭدا، يەنى نېمە قىلمايدۇ، بۇ يەردە ئوخشىمايدۇ. ئەمدى قۇرئانى كەرىمدە دېگەن ھارام دەپ بەكىتىلگەن نەرسىدىن باشقا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە مانا ئوچۇق ئاشكارا ھارام قىلىندى دېگەن نەرسىدىن باشقا بولغان جانلىقلارچۇ بار. بولۇپمۇ ھازىرقى دەۋردە مانا بۇ ھەممە نەرسە ئېچىلىپ كەتتى ھازىر. ھەممە يەردە، تىجارەت، ھەر قانداق ئىش مانا تەرەققىي قىلىپ، شۇ دۇنيانىڭ پۇلۇڭ پۇچقاقتەك بولغان، يا ھالال ھارامنى ئۇققىلى بولمايدىغان، ئاشۇنداق بولۇپمۇ يېمەك ئىچمەك مەسىلىسىدىكى ئۆزىدە ناھايىتى بەك جىق تۈر ئاۋۇپ كەتتى. ئەمدى بۇنىڭ ئىچىدە بۇ نېمە ئەمدى؟ بۇنى قانداق قىلىمىز دېسە، مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى «ويحرم عليهم الخبائث» دېگەندىن كېيىن پاسكىنا نەرسە. پاسكىنا نەرسە دېگەن نېمە؟ ئەمدى بۇ يەردە پاسكىنا نەرسىنىڭكى ئۇنى مۇئەييەن قىلىپ بەكىتىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئوخشىمىغان كۆز قاراش بار. ئەمدى ئىنسانلار دېگەن بۇ بىر نەرسە قىلىپ ئادەتلىنىۋەرسە، ئۇ چاغدا پاسكىنا دېمەس ھالەتتە چوڭ بولىدىغان گەپ. پاسكىنا دەپ قالمايدۇ. مانا مۇشۇ تازىلىق مەسىلىسىگە قاراپ باقساق، مانا ھەر رايوننىڭكى ئۆزىدىكى تۇشلۇق بىر خىل تازىلىق چۈشەنچىسى بار. مەسىلەن، بەزى بىر دۆلەتكە بېرىپ قالساق، ئۇ چاغدىكى ئۆزىدە شۇنداق توغرىلانمايدۇ، يەنى، توغرىلانماي ئاشۇ پوق سۈيدۈك ھەممىسى نەرسە بىر يەردە ئېقىۋاتقان، شۇ يەر شۇنداق پاسكىنا ئاشۇنداق. ئۇلىمۇ شۇ قارىتا ئاشۇ پاكىز دەپ ياشايدۇ. بەزىلەر تېخىمۇ ئۇنىڭدىن تۆۋىنى بار. بەزىلەر ئۇنى سەل پاكىزرەك، ئۇنىڭ بەكرەك پاكىزرەك، مانداقراق بولۇپ قالسا پاكىز، پاسكىنا دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ. ئەمما ھايۋان مەسىلىسىنىڭكى ئۆزىدىمۇ شۇنداق دەپ چوق قارايدۇ. قارىغاندىن كېيىن، ھازىر ئەمدى بۇ يەر، دېڭىزدىن چىقىدىغان مەھسۇلاتلارنىڭكى جىقلىقى، سۇدىن چىقىدىغان، مۇشۇنداق ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئاشۇنداق نەرسىلەرچۇ بار. ئەمدى بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ پاسكىنا نەرسىنى كىم ئۇقىدۇ؟ قايسى مىللەتكە قاراپ ئۇقىمىز دېسە، بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، بۇ يەردە خىتاب ئەرەبلەر بولغاندىكىن، ئەرەبلەرنىڭكى تەبىئىتىدە نېمىنى پاس دەپ قارىغان بولسا، مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇنى پاسكىنا دەپ، ھارام دەپ، ئۇنى بەكىتىمىز دەپ، مۇنداق دەپ قارايدىغان نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. شۇڭا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ دېڭىز مەھسۇلاتىنىڭكى ئىچىدىكى مۇشۇ بېلىقتىن باشقا بولغان نەرسىنىڭكى ھەممىسى ئۇ نېمە، ئۇ ھارام، يېگىلىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، شۇ قۇرۇقلۇقتا ياشايدىغان ھايۋانلارنىڭكى ھارام بولغان بىر شەكىللىرى دېڭىزدا ياشايدىغان ئاشتاق بولۇپ قالسىمۇ، مانا تۈرلىرى ئوخشايدىغان ئاشتاق بولۇپ قالسا، بۇمۇ ھارام. بۇنى يېگىلى بولمايدۇ، ئەمما ئۇنىڭدىن باشقا يېگىلى بولىدۇ دەپ قارايدىغانلار بار. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ، يەنە ئاشۇ دېڭىزدا چىققان ھەر قانداق نەرسە بۇنىچۇ يېگىلى بولىدۇ دەپ قارايدىغان ئادەم بار. چۈنكى بۇ توغرۇلۇق مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى بار. يەنى، «الطهور ماؤه والحل ميتته» دېگەن، «ميتته» دېگەن ھەدىس بار. دېڭىز سۈيى قانداق دېگەن ۋاقىتتا، دېڭىز سۈيى دېگەن ھەممىسى پاكىز. ئۇنى تەرەت ئالساڭ، مانا ئىشلەتسەڭچۇ بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغان ۋاقتىمىزدا، شۇنىڭدا دېڭىزدىكى ئۆلۈپ قالغان نەرسىمۇ بۇمۇ ھالال دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ئام دەپ، دېڭىزدا ياشاپ تۇرۇپ، دېڭىزدا تۇغۇلۇپ، دېڭىزدا ياشاپ، دېڭىزدا ئۆلۈپ كېتىدىغان ئاشۇنداق ھايۋانلارنىڭكى ھەر قاندىقى، مەيلى ئۇ بىزنىڭكى تەبىئىمىزدە سەت كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، پاسكىنا دەپ مۇنداق بىر كۆرۈنسۇن، كۆرۈنمىسۇن، ئۇ چاغىمىزدا بۇ ھالال دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇڭا بۇنىڭغا ئاساسەن، مۇشۇ ھىندونېزىيە، مالايسىيا قاتارلىق مۇشۇ شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىكى مەن مۇسۇلمانلار دەۋاتقان كىشىلەرنىڭ كۆزىدە، ئۇلارنىڭكى يەۋاتقان نەرسىنىڭكى ئۆزى ناھايىتى جىق، يەنى دېڭىز مەھسۇلاتىنىڭكى ئۆزىدە. بۇ چۈشەنچىگە ئاساسەن بۇ ھالال دەپ قارايدۇ. ئەمما ئۇ يەردىكى ئەمەس، ھەنىپىي مەزھەپلەرنىڭكى، ھەنىپىي مەزھەپكە ئېتىقاد قىلىپ، يەنى شۇنىڭكى ئەمىلى تۇتۇپ كېلىۋاتقان ھەنىپىي مەزھەپتىكى كىشىلەر بولغان بولسا، بېلىقتىن باشقا نەرسىنى نېمە قىلمايدۇ، ئۇنىچۇ يېمەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئۇنىڭدا ھەدىس ئوپئوچۇق بىر نەرسە بولمىغاندىكىن، ئاشۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس، مانا ئۇلارغا پاسكىنا نەرسىنى ھارام قىلىدۇ، پاكىزنى ھالال قىلىدۇ دېگەندىكىن، بۇنىڭدا بولغان چۈشەنچە. بۇنىڭدا بولغان چۈشەنچە ئاساس نېمە قىلىدۇ؟ ئانداق بولغاندىكىن پاسكىنا نەرسە نېمە؟ پاكىز نەرسە نېمە؟ بۇنى قاراپ ئەمدى. ئەمدى يەنە بىر ھالال بولغان نەرسىنىڭكى ئۆزى. مانا بۇ بېلىقتىن باشقا، مانا ئىسلام دىنىمىزدا بوغۇزلىسا ھالال بولىدىغان بىر ھايۋانلار بار. مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بوغۇزلاپ يېسەك، ئۇ چاغدا بوغۇزلىغان ئادەم بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ مۇئمىن، مۇسۇلمان بولغان بولسا، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، بالاغەت يەتسۇن، يەتمىسۇن، ھەممىسىنىڭكى مانا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ بوغۇزلىغان بولسا، بوغۇزلىغان نەرسىنىڭ ئۆزى بېسىق بولۇشى كېرەك. پىچاق بولۇشى كېرەك. ئەگەر زۆرۈرەت بولۇپ قالغان بولسا، مەيلى تۈمى بىر نەرسە كېرەك بولسىمۇ، ئۇنى بىر يېرىدىن قان چىقىرىۋاتساقلا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۆلەي دەپ قالدى يا زۆرۈرەت بولۇپ قالدى. شۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھالال بولغان بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ ئۆزىنى ھارام دەپ بەكىتكەن بولسا، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ھەرقانچە بىر ئادەم، مۇسۇلمان بولغان ئادەم، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ بىرەر يۈز ئادەم بىرلىشىپ، ئاشۇنداق قىلسىمۇ، بۇ نېمە بولمايدۇ؟ قەتئىي ھارامچۇ بولمايدۇ. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: كۇللۇ زى نابىن مىنەس سىبائى فەئەكلۇھۇ ھارامۇن. راۋاھۇ مۇسلىم. مانا ھەر قانداق ئۇتتۇر چىشنىڭكى ئىگىسىكى نېمىدىن؟ يىرتقۇچ ھايۋانلاردىن، سىبادىن بولغان، يەنى سىبادىن بولغان ھەر قانداق ئۇتتۇر چىشنىڭكى ئىگىسى ئۇنى يېيىش نېمىدۇر؟ ھارامدۇر، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە كۇللۇ دېگەن ھەممىسى، زى دېگەن ئىگىسى، ناب دېگەن ئۇتتۇر چىش دېگەن گەپ. مانا ئۇتتۇر چىش. مىنەس سىبائى، سەبئۇننىڭكى جەمئىسى. سىبا بولىدۇ. مىن دېگەن ئانىڭدىن نېمە ئۇ؟ بايان. يەنى ئۇتتۇر چىشنىڭكى ئىگىسى. ئۇتتۇر چىشنىڭ ئىگىسى. نېمە ئۇتتۇر چىشنىڭكى ئىگىسى ئۇ؟ يىرتقۇچ. يىرتىپ يەيدىغان ھايۋانلار دېگەن گەپ. ئەمما ئۇتتۇر چىشنىڭكى ئىگىسى، مەسىلەن، قويمۇ بار، ئۇتتۇر چىشلەر ئالدىدا بار، كالىمۇ بار، تۆگىمۇ بار. ئەمدى بۇ يەردە ئۇنى ئۇتتۇر چىشنىڭكى ئىچىدىكى نېمىلەر ئۇ؟ سىبا. يەنى يىرتقۇچ ھايۋانلار، يەنى گۆشخور، يىرتىپ مۇشۇنداق ئۇتتۇر چىشى بىلەن يەيدىغان نېمىلەر ئۇ؟ ھايۋانلارنىڭكى ھەر قاندىقى نېمە ئۇ؟ ھارام. ئۇنى يېيىش نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئۇنىچۇ ھارام دەپ ئاشۇنداق نېمە قىلدى؟ بەكىتتى دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەر قانداق ئۇتتۇر چىشنى، نېمە، ھەر قانداق ئۇتتۇر چىشىدىن توستى، كى ئۇ نېمە ئىدى؟ ئۇ يىرتقۇچ ھايۋان ئىدى. يەنى گۆشخور، مۇشۇ ئۇتتۇر چىشىدا يىرتىپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، بوغۇزلاپ، نېمە، چىشلەپ، ئاشۇنداق يەيدىغان نېمىلەر بار. مەسىلەن، يولۋاس، مۇشۇ ھېلىقى يولۋاس دەيمىز، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق كېيىك دەيمىز، نېمە، ئايۇ، بۈرە دېگەنلىدەك، ئېيىق دېگەنلەرنىڭكى ھەممىسى ئۇتتۇر چىشتا يەيدىغان شۇ نەرسە ئەمدى. سىرتان دەيمىز، مەسىلەن. مانا مۇشۇ نەرسىنىڭكى ھەممىسىدىن ۋە ئۇتتۇر چىشنىڭكى ۋە كۇللۇ زى مىخلەبىن. مانا زى دېگەن ئىگىسى، مىخلەب دېگەن تىرماق دېگەن گەپ، ھايۋاناتنىڭ تىرمىقىنىڭكى ئۆزىنى، ئۇچارلىقلارنىڭكى ئۆزىنى. بۇ نېمە دەيدۇ؟ مىخلەب، ئۇنىڭكى جەمئىسى مەخالىب. مانا تاي، ئۇچارلىق. ئۇچارلىقتىن بولغان ھەر قانداق مۇشۇ مىخنىڭكى، يەنى تىرماقنىڭكى ئىگىسى بولغان ھەر قانداق ھايۋاننى يېيىشتىن، مانا ئۇچارلىقلارنى يېيىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنى توسقان. مەسىلەن، لاچىن، سا دەيمىز ۋە ئۇنىڭدىن باشقا، يەنى سا، لاچىن دەيمىز. مانا مۇشۇ تۈردىكى نېمىلەر بار؟ ھايۋانلار بار. مانا مۇشۇ ھايۋانلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ ئۇ نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يېسەڭلارچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ ھارام دېدى. ئەمدى بۇ بىر ئۇسۇل. بىز مۇشۇ قائىدىگە چۈشكەن، ھالال ھارام ئىكەنلىكىنى قۇرئان ۋە ھەدىستە ئوچۇق. قۇرئاندا دېگەن زادى ھارام. قۇرئان ھەدىسى دېگەن ئوچۇق، مۇشۇنداق دېگەن، ھارام دەپ بەكىتكەندىن باشقا مۇشۇنداق ھايۋانلارنى بىز نەگە بېرىپ قالايلى؟ بۇنى بەكىتىش ئۈچۈن مانا مۇشۇ ئۇسۇلغىچۇ قارايمىز. ئەگەر شۇ ھايۋاننىڭ ئۆزى مانا مۇشۇ، چىشى بىلەن چىشلەپ ھايۋاننى تۇتۇپ گۆشىنى ئاشتاق يەيدىغان ياكى بولمايدۇ، تىرمىقىدا مۇشۇنداق تۇتۇپ ئۇنى، مەسىلەن، سادەك، لاچىندەك، مانا ئاشۇنداق تۇتۇپ ئۇنى، چوكۇپ ئاشۇنداق يەيدىغان. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ھايۋان بولغان بولسا، ئۇچارلىق بولغان بولسا، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ھارام، يېيىشكىچۇ بولمايدۇ دەيمىز ئەمدى. ئۇتتۇرا چىشنىڭكى نېمىسىگە قارىساق، ئەنە شۇنىڭ ئىچىدە ئىت بار ئەنە. ئىت نېمە بولدى؟ شۇڭا ھارامچۇ بولغان بولدى. بۆرە دەيمىز، مەسىلەن. ئەبى سەلەبە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى سەلەبە. ھارام قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. لۇھۇمۇل ھۇمۇرىل ئەھلىيەتى. مانا ئۆيدە بېقىلىدىغان ئېشەكنىڭكى گۆشلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ھارامچۇ قىلدى. بۇنى يېيىشكە قەتئىي نېمە بولمايدۇ؟ بولمايدۇ. مانا بۇ ئېشەكنىڭكى قەتئىي ھارام ئىكەنلىكى مانا قۇرئانى كەرىمدە يوق. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە بار. بۇ بىر ئىتتىپاق. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. خەيبەر كۈنى مانا ئۆيدە بېقىلىدىغان ئېشەكنىڭكى گۆشلىرىدىن، نېمە قىلدى؟ ئۇنىڭدا، ئۇنىچۇ توستى. ئۇنى يېسەڭچۇ بولمايدۇ دېدى. ئەمدى خەيبەردە دېگىنى، خەيبەر دېگەن شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كەلگەندىكى ئەڭ ئاخىرقى ھاياتلار بۇ ئەمدى. يەنى بۇنىڭدا ھېچقانداق مەنسۇخلۇق بىر نەرسە يوق. ئەمدى رۇخسەت بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاتنىڭكى گۆشلىرىدە بۇنى نېمە قىلدى؟ ئۇنىڭدا رۇخسەتچۇ بەردى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ھايۋاناتلارنىڭكى ئىچىدىن ئاتنىڭكى گۆشى كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭدا ئىختىلاپ بار. بۇنىڭدا جۇمھۇر ئۆلىمالىرىمىز، جۇمھۇر ئۆلىمالىرىمىز، مەسىلەن، شاپىئى، ھەنبەلى ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئالىملىرىمىزنىڭكى ئۆزى بۇنى ئاساس جەھەتتىن بۇ نېمە ھارام دەپ نېمە قىلىدۇ؟ يەنى ھالال دەپچۇ قارايدۇ. بۇ يېسەڭچۇ بولىدۇ دەيدۇ مۇشۇ ھەدىس. ئۇنى تۆۋەندە يەنە بىر نەچچە ھەدىسلەر كېلىدۇ. بۇ ھەدىسكە ئاساسەن. ئەمدى بىز مانا ئىمام مۇھەممەد، ئىمام ئەبۇ يۈسۈپ قاتارلىق ئالىملارمۇ مانا بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھالال دەپ قارايدۇ. لېكىن ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇنى نېمە دەپ قارايدىكەن؟ بۇنى ھارام ياكى مەكرۇھ دەپ قارايدۇ. مەكرۇھ دېگەن ۋاقتىمىزدا مەكرۇھنىڭ ئىككى تۈرى بار. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى مەكرۇھى تەنزىھىيە دەيدىغان. شۇ بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئىمام ئەزەمنىڭكى مەن بۇ سەت كۆرىمەن دەپ ئاشۇ رىۋايەت باركەن. بۇنىڭغا ئاساسەن بۇ مەكرۇھى تەنزىھىيە. چۈنكى مەكرۇھ دېگەن تەھرىمىيىدىن سەل تۆۋەن. يەنى تەنزىھ، پاكىزلەش يۈزىسىدىن مەن سەت كۆردۈم بۇنى، دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن باشقا ھەدىسلەر بولغاندىن كېيىن شۇ تەرەپ قارىغانتى، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنە سەلەپ ئۆلىمالىرىنىڭكى شۇ جىقىمۇ، مۇشۇ ئىمام شافىئى بىلەن ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھى كۆز قارىشىغا ئاساسەن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ھالال دەپچۇ قارايدۇ. ساھابىلىرىنىڭكى ئىچىدىنمۇ، يەنى جىقلىرى. ئەمدى بۇ يەردە ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، بۇ يەردە ھارام دېيىشنىڭكى ئۆزى، يەنى مەكرۇھ دېيىشنىڭكى ئۆزى ئاساسەن، يەنە قۇرئانى كەرىمدە ئاللا تائالا يەنە مۇشۇ ۋەل خەيلە ۋەل بىغالە ۋەل ھەمىرە لىتەركەبۇھا دېگەن، لىتەركەبۇھا ۋە زىنەتەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇ يەردە مۇشۇ ئېشەك، قېچى، ئاتلارنىڭكى ئۆزىنى، يەنى ئات، قېچى، ئېشەكلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا پەقەت مىنىش ئۈچۈن ۋە زىننەت ئۈچۈن نېمە قىلغان؟ ياراتقان. يارىتىشتىكى مەقسەتچۇ ئۇ. ئانا بولغانكى شۇ قاتاردا ئېشەك، ئۇنىڭدىن باشقا قېچىنىڭكى ئۆزى نېمە بۇ؟ ھارام. ھارام بولغان بولغاندىكىن بۇنىڭ قاتارىدا ئاللا تائالا مەن ئاتنى شۇ قاتار ياسىغان، سانىغاندىكىن بۇ شۇنىڭ ئىچىگە چۈشۈپ كىرىدۇ. يەنە بىرسىگە، يەنە بىر، يەنى خارىجىي بىر دەلىل دەيدۇ. بۇنى ئۆز ئىچىدە بولمىغان. ئەمدى ئاتنىڭ گۆشىنىڭكى مەكرۇھ بولۇشىنىڭكى ئۆزى. بىر ئاتنىڭ گۆشىنىڭ ئۆزىنى بىز ھالال دەپ قويساق، مانا ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئات دېگەن ئۇرۇشنىڭكى ئاساسىي ئەسلىھەلىرى. يەنى ئۇرۇش قىلىدىغان، يەنى ئەسلىھە دەيلى ئەمدى، بىر ھايۋان بولسىمۇ، ئۇرۇش قوراللىرىنىڭكى ئاساسىنىڭكى بىرى. مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، مانا بۇ ئات دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ، مانا ماشىنا، ئۇنىڭ باشقا دافۇ، ئاشۇنداق نەرسىنىڭكى ئورنىغا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە قىلدى؟ ئىشلەيتتى. ئاتلىق قوشۇن، مەسىلەن، بۇ ئاتلىق قوشۇن دېگەن گەپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ھېلىقى ئىتتىك، يەنى ناھايىتى بەك ئۇرۇشقا بەك ماھىر، ئاشۇنداق جىق، يەنى دۈشمەن تەرەپتىكى بولغان جىقلارنى ئۆلتۈرۈشنىڭ نېمىسىدە ئاتلىق قوشۇن بەك كۈچ چىقىرىتتى. شۇڭا ئاتلىق قوشۇن كەلگەن ۋاقتىدا ئىسلام دىنىمىز ئۇلارغا بېرىدىغان ئولجىنىڭ ئۆزىنى پىيادە ماڭغانلارغا قارىغان ۋاقتىمىزدا بىر ھەسسىچە يۇقىرى بېرىدۇ. چۈنكى ئۇلارنىڭ قىلغان ئىشى جىق دەپ. ئىمام ئەزەم دەيدىكى، ئەگەر بىز ئاتنىڭكى ئۆزىنى بىز ھالال دەپ قويساق، ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭ ئاتنىڭ گۆشىنى يەپ، ئۇرۇشقا چىقىدىغان، جىھادقا چىقىدىغان، ئىلا كەلىمەتۇللا قىلىدىغان بۇ ئىشقا تەسىر قىلىپ قالىدۇ دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا قاراپ شۇ سەۋەبتىن ئاندىن كېيىن بۇنى مانا يېسەكچۇ ئوبدان بولمايدۇ دەپچۇ قارايدۇ. شۇنىڭدەك ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھىمۇ، بۇنى يېيىشكىچۇ بولمايدۇ دەپ قارايدۇ ئاساسەن، ئىمام مالىكنىڭ مەزھىپىدىكىلەر. شۇڭا بىز قانداق قىلىمىز ھازىر؟ شۇڭا بىزنىڭ ياشاۋاتقان يېرىمىزدىكى ئۆزىدە ئات گۆشىنى يېيىش ناھايىتى ئېغىر ئالىدۇ. بۇ، چۈنكى ھەنىپىي مەزھەپتە بەك، يەنى چىڭ، ئاشۇنداق، ئېتىقادىي، يەنى ئاشۇنداق ئەمىلى بولغان بولغاندىكىن، ئەمما باشقا يەرلەردە يەۋېرىدۇ. ئەمدى ئانداق بولغاندىكىن بىز بۇنداق بىر مەسىلە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى، سۈرۈپ، ھېلىقى ئىزدەپ يۈرۈپ يېمەسلىك، ئەگەر ئالدىمىزغا كېلىپ قالسا، يېگۈمىز كەلسە يېيىش. بۇنى ئاساسچۇ قىلىشچۇ كېرەك. ئەمما ھەدىستە پەيغەمبەر مۇشۇنداق قىپتۇ، مەن يەۋەرمىسەم، ئۇ چاغ ئۆزىمىزنىڭ ئىشى. ئەبى قاتادا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئەبى قاتادا كۆردى. ھىمار ۋەھشىينى. بىر ئېشەككى ۋەھشىي ئېشەك. يەنى ۋەھشىي دېگەن نېمە؟ يەنى باقساق، ئۆي ئېشەكلىرىدەك ئۆيدە تۇرمايدىغان، داۋاملىق ئۆيدىن قېچىپ، ئۈركۈپ ئادەمنى كۆرسە تۇرىدىغان نېمىلەر ئۇ ئېشەكلەر. مانا بۇ ئېشەك قاۋۇ، ھازىرقى دەۋرىمىزدىكى ھىمار ۋەھشىي دېگەن زابرا دەيدىغان نام بىلەن ئاتىلىدىغان بىر ھايۋان بار ھازىر ئافرىقىدا. مانا ئاشۇ ھېلىقى دۈمبىلىرى ھەممىسى قارا بىلەن نېمە ئاق، يەنى ئاشۇ سىزىق. ئاشۇ سىزىق ناھايىتى چىرايلىق، ئېشەك بۇ. ئەمدى ئېشەك دەيمىز، ئەمدى زابرامۇ دەيدۇ. ئەمدى ئاشۇنىڭكى ئۆزىنى مانا ئەبى قاتادا نېمە قىلدى، ئۇنى كۆرۈپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە، ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئەرەب يەر ئارىلىدا باركەن بۇ ھايۋان. ئۇنىڭدىن كېيىن ئۆلتۈردى دەيدۇ بۇ ئادەم. بۇ ئېشەك ھىمار ۋەھشىينى ئۆلتۈردى. ئۆلتۈردى ئەمدى، يەنى ئەقەرە، يەنى، بوينىغا بىر نەرسە تىقىپ ئۇنى يادى دېگەن گەپ، ئەقىر دېگەن گەپنىڭكى ئۆزى. جاراھەت قىلىپ ئۆلتۈردى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ھەل مەئەكۇم مىن لەھمى شەيئۇن. ئايا سىلى بىلەن شۇ ھىمار ۋەھشىينىڭكى گۆشىدىن بىر شەي بارمۇ؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئۆلتۈردى دېگەندىن كېيىن ئۆلتۈرۈپ يېدى دېگەن گەپ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتى. دېدى. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا ئېشەكنىڭ گۆشىدىن بارمۇ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ قاتادە، مەئانا رىجلۇھۇ. بىز بىلەن شۇ ئېشەكنىڭ پۇتى بار، ھىمار ۋەھشىينىڭكى، زەبرانىڭ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئالدى ۋە يېدى. يەنى دېمەك، ھىمار ۋەھشىيدىن ئىبارەت بولغان، ھازىرقى زاماندا زەبرا دەپ ئاتىلىۋاتقان، ئافرىقا قۇرۇقلۇقتا مەۋجۇت بولۇپ تۇرۇۋاتقان. مانا بۇ ھېلىقى سىزىق شەكىلدىكى ھېلىقى ھايۋاننىڭكى ئۆزىنى يېسەك نېمىكەن ئۇ؟ ھالال. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئەنەس، ئەنپەجنا ئەرنەبەن بىمەررىل دەھرانى. بىمەررىل دەھرانى. بىز، دېدى ئەبۇ ئەنەس، بىز ئۈركۈتۈۋەتتۇق، قوزغىۋەتتۇق بىر ئەرنەب، بىر توشقاننى مەررى زەھران دېگەن جاينىڭكى ئۆزىدە مەككىگە يېقىن. ئىسمى مەررىل دەھران دەيدىغان. ئاشۇ يەردە بىر توشقاننىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئۇگىسىنى قوغ-، مۇنداق ئۈركۈتۈۋەتتۇق. يەنى شۇنداق كۆرگەن ۋەرت قاچىدىغان ئەمدى، ئاشۇنداق قىلىۋەتتۇق. ئاندىن كېيىن بۇ توشقاننىڭ ئۆزىنى مەن تۇتۇۋالدىم. قوغلاپ يۈرۈپ، قانداق تۇتۇپ ئالدىم دەيدۇ. تۇتۇۋالغاندىن كېيىن بۇ توشقاننىڭ ئۆزىنى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا ئەكەلدىم. چۈنكى ئاتىسى ھەم ئۆگەي ئاتىسى. ئەكەلگەندىن كېيىن بۇ ئەبۇ تەلھە بۇنى بوغۇزلىدى. ۋە ئېبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۇنىڭكى ئارقا، ۋەرك دەيدۇ. ئارقا سۆڭگىسىنى، ئارقا پۇتىنى. بۇنى ئەۋەتتى ۋە يوتىسىنى ئەۋەتتى. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ قوبۇل قىلغان. يەنى قوبۇل قىلدى دېگەن نېمە قىلدى؟ ئۇنى قوبۇل قىلىپ، ماقۇل دەپ ئېلىپ، بۇنى يېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ توشقاننىڭكى ئۆزىنى ھېچ نېمە ئىسلام دىنىمىزدا مانا بۇ ھالچۇ ھالال. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئىبن ئۆمەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەززەب، كېلە. زەب دېگەن كېلە بولىدۇ. ئەمەسمەن، يەيمەن ۋە ئۇنى ھارام قىلىمەن. دېدى، دەيدۇ. ئەمدى زەب دېگەن نېمە؟ زەب دېگەن مۇشۇ قۇرغاقلىق، يەنى سايدا ياشايدىغان، قۇملۇقتا ياشايدىغان، مانا بۇ ھېلىقى، ئاۋۇ كەسەنچۈكتىن سەل يۇقىرىراق بولغان، يوغان بولغان، ئاشۇنداق بىر نېمە بار، ھايۋان بار ئەمدى، ئۆمىلەپ ماڭىدىغان. بۇ ئاساسەن يەيدىغان نەرسە نېمە؟ مۇشۇ كۈننىڭكى نۇرىنى يەيدۇ ئەمدى. ئاغزىنى ئېچىپ، ئاشۇ قۇياشقا قاراپ تۇرۇپ. مانا بۇ 30-40 كۈنگىچە سۇ بىر نەرسە ئىچمەيدىكەن. ئاشۇنداق سۇدىن، سۇ ئىچمەيدىغان بىر ھايۋان دەيدۇ بۇنىڭكى. نېمىسى ھەم جىق بىر گەپلىرى باركەن. مانا مۇشۇ ھايۋاننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە زاب دەيدۇ. بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ كېلە دەيمىزمۇ ئەمدى؟ كېلە دەيمىز. ئۇنىڭدىن كىچىكىنى كەسەنچۇق دەيمىز. مانا مۇشۇنىڭكى گۆشى كەلگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى ھاراممۇ دېمەيمەن، ھەم ئۆزەمچۇ نېمە قىلمايمەن، بۇنى يېمەيمەن دېدى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسىدە، مېنىڭكى قەۋمىمنىڭكى ئىچىدە يەيدىغان بىر ئادەت يوق. ئانداق بولغاندىكىن مەن تەبىئىتى بۇنى ياخشى كۆرمەيدۇ دەپ، مەن ئۆزى يېمەي، قالغان ساھابىلەر نېمە قىلغان؟ يېگەپ، يېگەننى كۆرۈپ شۇ تۇرغان. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن خالىد بىن ۋەلىد خەۋەر بەردى. خالىد بىن ۋەلىد ئىبن ئابباسقا شۇنداق دەپ جەزمەن كىردى. خالىد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىلەن بىرلىكتە مەيمۇنە رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى قېشىغا كىردى. ۋاھالۇكى ئۇ مەيمۇنە مانا پەيغەمبىرىمىز مانا خالىد بىن ۋەلىدنىڭكى خالىسى ۋە ئىبن ئابباسنىڭكى نېمىسى ئىدى؟ خالىسى ئىدى. يەنى ئاپىسىنىڭكى سىڭلىسى. ئامماچىسى ئىكەن. يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئامماچىسى. مانا مۇشۇ ئىدى. شۇنىڭ بىلەن تاپتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەيمۇننىڭ قېشىدا بىر كېلەنى، مەھنۇز، پۇشۇرۇلغان بىر كېلەنى تېپىپتۇ. ياشانى شۇنىڭ ئۈستىگە ھەنەزە، يەھنۇزە، مەھنۇز دېگەن، ھەنىز دېگەن پۇشۇرۇلغان مەشۋى دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن مانا ئەكەلدى دەيدۇ بۇ مەيمۇنە. شۇ يەنە كېلەنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا ئەكەلدى. ئەكېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قولىنى بۇ كېلەدىن كۆتەردى. داستىخانغا ئەكىپتۇ، ئەكەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆزى قولىنى كۆتۈرۈپ يېمەپتۇ. يېمىگەندىن كېيىن دېدى خالىد، «ئەھارامۇن ئەززەبۇ يا رەسۇلاللا؟» بۇ كېلەنىڭكى ئۆزى. كېلە. بۇ كېلەنىڭكى ئۆزى، «يا رەسۇلاللا، بۇ ھاراممۇ يا رەسۇلاللا؟» دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «ياق، بۇ نېمە ئەمەس، ھارام ئەمەس. لېكىن، لەم يەكۇن بىئەرزى قەۋمى.» لېكىن بولمىدى، بۇ كېلە مېنىڭكى قەۋمىمنىڭكى زېمىنىدا بولمىدى. يەنى بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزىنىڭ قومى بولغان قۇرەيش قەبىلىسى يا ئەرەبلەرنىڭكى زېمىنىدا بولمىغان بىر نېمە ئىكەن ئۇ ھايۋان بۇ دەيدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ باشقا يەردىن ئەكەلگەن، نېمە ئوخشايدۇ، باشقا بىر يەردىن، يەنى سىرتتىن ئەكەلگەن، بىر نەرسە ئوخشايدۇ، بۇ كېلە ئۇچان يوق ئوخشايدۇ. بۇ مېنىڭكى قەۋمىمنىڭكى زېمىنىدا شۇ بولمىدى. مەن ئۇنى يەپ ئادەتلەنمىدىم. ئانداق بولغاندىن كېيىن تاپىمەن بۇنى، بۇنى سەت كۆرۈشنى تاپىمەن. مەن ئەمدى قەۋمىمنىڭكى زېمىنى بولغان بولسا، ئۇ چاغدا كىشى چاغدا يەپ، ئۇنداق قىلىپ ئادەت بولۇپ، ئۇ چاغدا ھالال بولغاندىكىن، ئۇ سەت كۆرمەيتتى. ئەمما مېنىڭكى ھالال بولسىمۇ، مېنىڭ زېمىنىمدا بولمىغاندىكىن، ئۇنى يەپ ئادەتلەنمىگەندىكىن، مېنىڭ تەبىئىتىم سەت كۆردى ئۇنى. شۇڭا يېمىدىم، دەپتۇ. دېگەندىكىن، دېدى خالىد. ئاندىن كېيىن تارتتىم مەن دەيدۇ. بۇ كېلەنىڭ ئۆزى شۇنىڭ بىلەن يېدىم دەيدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى ماڭا نېمە قىلىدۇ؟ قارايدۇ. پەيغەمبەر قاراپ تۇرىدۇ، مەن ئالدىغا تارتىپ ئېپلا گاچ چىقىپ شۇ يېدىم دەيدۇ. يەنى دېمەك، كېلەنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا نېمە ھالال. ئەمما ئۇنى، مەسىلەن، كېلەننى كۆرسىمۇ قورقىدىغان ئىش بارمىدى. ئادەتلىنىپ مۇنداق بىر كۆنمىگەن ئادەملەر. ئۇ چاغدا ئۇ چاغ بولماي، ئۇ ئادەتلەنمىگەن بولسا، تەبىئىتى سەت كۆرگەن بولسا، ئۇ چاغدا ئۆزى مەيلى يېمىسە. مەجبۇرچۇ ئەمەس. ما ھالال دېگەن ئۆزى مەجبۇر يەڭ دېگەن گەپ بولمايدۇ ئەمدى بۇ. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدىلەر، ئەبۇ مۇسا كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يەيدۇ، توخۇنىڭكى گۆشىنىچۇ يەيدۇ. بۇنى نېمە قىلدىم؟ ئۇنىچۇ كۆردۈم. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى دېمەك، توخۇنىڭكى گۆشى نېمىكەن، ئۇ ھالالكەن. ئەمدى مۇشۇ توخۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مەن ئاساسەن، مانا بۇ بىر يېمەكنىڭكى بىرسىچۇ بولۇپ قالدى. ئاجايىپ بەك بىر كەسىپ مۇشۇنداق ئايرىلىپ كەتتىغۇ ئەمدى. بۇنىڭغا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىز مۇشۇنداق قويۇپ بېرىدىغان، مۇشۇنداق توخۇلار بولغان بولسا، ھېچ بولمىدى دېگەندە بۇنى ئۆلتۈرۈشتىن بۇرۇن 3 كۈن بۇنى سولاپ، 3 كۈن سولاپ، ئاندىن كېيىن نېمە قىلسۇن، بۇنى ئۆلتۈرسۇن دەيدۇ. چۈنكى توخۇنىڭكى بەزى توخۇلار بار، ئاشۇنداق پاسكىنا نەرسىنى يەۋېرىدىغان، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، 3 كۈنگىچە مۇنداق يېمىگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بەدىنىدە ئا نەرسىنى يېمەيدۇ، پاكىز نەرسىنى يەيدۇ، ئۇ چاغدا يېسىچۇ بولىدۇ دەيدۇ. ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا ئىبن ئەۋفا، مانا غازات قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، مانا يەتتە قاتار غازاتنىچۇ بىللىچۇ قىلدىم. يەتتە قاتار ئۇرۇش قىلدىم بىللە چىقىپ. بېرىتتۇق بىز، يەيتتۇق بىز. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە چېكەتكىنىچۇ يەيتتۇق. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى جارات. جارات دېگەن نېمە؟ ئەمدى جارات دېگەن چېكەتكە دەيمىز بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. ئانداق بولغاندىكىن بۇ جاراتنىڭكى ئۆزى، بۇنىڭكى تۈرى ھەم جىق. ھەم بۇنىڭكى ھەم تۈرى ھەم جىق. ئەمدى بۇ يەردە مەئەھۇ دېگەن بىر ھەدىس باركەن. بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، مانا مەئەھۇ دېگەن گەپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە، مانا مۇشۇنداق يېدۇق دېگەن بۇ گەپ چىقمايدۇ. ئەسلى بۇ ھەدىسنىڭكى مەئەھۇ دېگەن باشقا رىۋايەتلەردە يوق دېگەندەك مۇشۇنداق بىر نېمىنى قىلىدۇ. يەنى بىز غازات قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مانا مۇشۇنداق يەتتە قاتار غازات قىلدۇق، بىزچۇ چېكەتكە يەيتتۇق دېگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە مانا بۇنىچۇ يېمىگەنتى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى قارايدۇ ئەمدى. يەنە باشقا رىۋايەتتە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى چېكەتكىنى يېمىدى دېگەن رىۋايەت بار. مېنىڭ تەبىئىتىم ياخشى بولمايدۇ بۇنى دەپ. يەنە باشقا بىر رىۋايەتتە، يەنە بۇنى تەۋىل قىلىشتا، ئەمدى بۇ ھېلىقى، ئۇلار جىھاد قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە زادى جىھادقا چىققان، غازاتقا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بارتى. بار ۋاقىتنىڭ ئۆزىدە چېكەتكە يېدى دېگەن گەپ. ئەمما يەنە بىر رىۋايەتتە، ئەنە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق يېمىدى دېگەن رىۋايەت بولغاندىكىن شۇنىڭغا قارىتاپ، مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مۇشۇ ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يېمەك-ئىچمەك مەسىلىسىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بىزنىڭكى رايونلىرىمىزدا مۇشۇنداق چېكەتكە ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىكى يېيىش ئادەتچۇ يوق. مۇشۇ ئۆي ھاشاراتلىرىنىڭكى، مۇشۇ ھاشاراتلارنىڭكى ئۆزىنى يېيىشچۇ مەكرۇھ. ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. زادى ئۇنىچۇ نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. غازات قىلدۇق بىز، مانا يوپۇرماقنىڭكى ئەسكىرى بولغان ھالەتتە. يوپۇرماقنىڭكى ئەسكىرى، بولۇپ بىز غازاتچۇ قىلدۇق دەيدۇ. خەبەت دېگەن دەرەخنىڭكى يوپۇرماق، يېشىل يوپۇرماقنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى خەبەت دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ شۇ ئەسكەرلەرنىڭكى ئۆزىنى جەيش دېگەن ئەسكەر، جەيشۇل خەبەت دەپ نېمە ئۈچۈن بۇنداق ئاتىلىدۇ دېسە، بۇ يوپۇرماق يەپ، مانا جىھاد قىلغان ئەسكەرلەر دەپ مۇشۇنداقچۇ ئاتايدۇ. چۈنكى ئۇلار مانا شۇ مەدىنەدىن چىققان ۋاقتىمىزدا شۇ مەدىنەگە يېڭى كىرىپ، مانا شۇ ئەتراپتا ئۇرۇش قىلىمىز دەپ، ئۇ چاغدا بۇ ھېلىقى كەمبەغەل، يەيسى يوق، مۇشۇنداق بىر يىراق، ھەم ئۇنىڭ ئۈستىگە ئاشتاق بولغاندىكىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەيدىغان نەرسە تۈگەپ كېتىپ، بۇ ئۆزىنىڭكى ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئاشۇ يەردە مانا خورمىنىڭكى، باشقا دەرەخلەرنىڭكى يوپۇرمىقىنىچۇ يېگەن. يوپۇرمىقىنى يېيىش ئارقىلىق بۇلار ئۆزىنىڭكى مانا ھاياتىنى ساقلاپ قېلىپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن شۇ ھېلىقى مۇشۇ يوپۇرماقنى يەپ دەيدۇ. يەپ بىزنىڭكى مۇشۇ كالپۇكىمىز قانداقكى تۆگىنىڭكى كالپۇكى يېغىرىپ كەتكەندەك، يوپۇرماقنى يەپ ئاشۇنداق بىزنىڭ كالپۇكىمىزغىمۇ يېغىرچۇ بولۇپ كەتكەن. ئاشۇ تۆگىنىڭكى ئاغزىدەك مۇشۇنداق تىكەن-تىكەن بولۇپ مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەندى دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنى دېمەك، بىزنىڭكى ئىسلام دىنىنىڭكى بارلىققا كېلىشى ئۇنداق بىر ئاسان كەلگەنچۇ يوق. مانا يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق. مانا شۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا ئاشۇ دەرەخنىڭكى يوپۇرماقلىرى، قوزاقلىرىنى يەپ، بۇلار ئاشۇنداقچۇ جىھاد قىلغان. شۇنىڭ بىلەن ئۇلار ئاندىن كېيىن بۇ غەلىبىچۇ قىلغان. شۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ساھابىچۇ قىلىپ بەرگەن. مانا چىگەن. بىزگە مانا ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمىرچۇ قىلىنغان ئىدى. شۇنىڭ بىلەن، جۇنا جۇئەن شەدىدەن. بىز ئېچىپ كەتتۇق، بىز ناھايىتى قاتتىق قورسىقىمىز ئېچىپ كەتتى دەيدۇ. جائە يەجۇئۇ، جەۋئەن، دەيدۇ ئەمدى. يەنى نېمە قىلدى؟ قورسىقىمىز بەك ئېچىپ كەتتى دەيدۇ. يەي دېسەك بىر نەرسە يوق. شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاشۇ يوپۇرماق يەپ باقتۇق، دەرەخنىڭ بىر نەرسە يەپ باقتۇق. ئاشۇنداق يەپ يەنە بولالمىدۇق دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلدى دېسە، تاشلىدى دېڭىز بىر نېمىنى، بىر بېلىقنىكى ھوت، ئۆلۈك بىر بېلىقنى ئاللانىڭ نېمىسى بىلەن شۇ يەردە بىزگە نېمە قىلدى؟ تاشلىدى. بۇ يەردە مەدىنەم قالغان ۋاقتىمىزدا مەدىنەمنىڭكى غەرب تەرىپى ھازىرقى، مانا غەرب دەيمىز ئەمدى. رابىق دەيدىغۇ ئاشۇ يەردە. مانا مەدىنەمنىڭكى غەرب تەرىپى قىزىل دېڭىز. مانا ئاشۇ تەرەپكە ئۇرۇشقا بارغان چېغى، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ بىر دېڭىزغا بىر يوغان بىر بېلىقنى ئۇ چاغدا تاشلىۋېتىپتۇ ئەمدى. شۇ يەردە چىقىپ كەپتۇ-دە. مانا كۆرمىدۇق بىز، بۇنىڭكى ئوخشىشى بىز ھېچ تارىخىمىزدا كۆرۈپ باقمىدۇق دەيدۇ. ئۇنىڭغا نېمە دېيىلىدىكەن؟ ئەنبەر دېيىلىدىكەن. ئەمدى باشقا رىۋايەتتە داببەتۇل ئەنبەر دەپ بار. ئەنبەر دېگەن بۇ نېمە بولسا ھېلىقى ھەممىمىزگە مەلۇم. يەنى ئىپار، ئەنبەر دەيمىز. شۇ ئەنبەرنىڭ ئۆزى ئۇ ئەرەبچىدە ئەنبەر دەيدۇ. يەنى ناھايىتى چىرايلىق، مەززىلىك ھەم قۇۋۋەت ھەم دارىغا ئىشلىتىدىغان بىر نەرسە. بۇ يەردە ئەنبەر دېيىلىدۇ دېگىنى، يەنى ئەنبەر چىقىدىغان بېلىق ئىكەن. ئەنبەرنىڭكى ئاشۇ ئاغزىدىن ئاشۇ تەرەتخانا نېمىسىدىن چىقىدىغان ئاشۇنداق يوغان نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ مەلۇم بىر نېمىدىن، دېڭىزدا ياشايدىغان بېلىقنىڭكى ئۆزىدىن چىقىدىغان نېمە ئۇ؟ بىر نەرسە بۇ ئەنبەر دېگەن. شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئەنبەر بولۇپ ناھايىتى قىممەت باھادا بىر نەرسە. مانا شۇ نەرسە چىقىدىغان بىر نېمە ئىكەن ئۇ؟ بېلىق ئىكەن. ئۇ بېلىقنىڭكى شۇكەن ئەمدى ئۇ بېلىق. شۇنىڭ بىلەن يېدۇق دەيدۇ، ئۇنىڭدىن يېرىم ئاي يەپتۇق. 15 كۈن يەپتۇق. 15 كۈن يېدۇق دەيدۇ. شۇ بەك يوغان ئىكەن-دە، قارىغان چاغنىڭ ئۆزىدە. يەنى بىر باشقا رىۋايەتتە بىر ئاي يېدۇق دېگەنلەر بار. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ ئۇبەيدە يەپ ئۇشتاق قىلغاندىن كېيىن ئەبۇ ئۇبەيدە مانا ئالدى بىر ئۇسقاننى، ئۇنىڭكى ئۇسقانلىرىدىن بولغان. ئاي، بېلىقنىڭكى ئۇسقانلىرى. ما بېقىندىكى ئۇسقىنى بار ئەمدى. شۇ بېلىق ئۇسقان بولۇپ كەتكەن گەپ، يوغان بولغان. 15 كۈنگىچە يېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە سان 300 دەكمۇ، 300 نەچچە ئادەمكەن بۇ بىللە ماڭغان. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم 15 كۈن يەپتى-دە ئەمدى. 15 كۈن تۈگىۋېتىپ قالغاندىكىن بۇنىڭكى، ئىككى تەرىپىدىكى ھېلىقى ئۇسقىنى، ھېلىقى، قىلتىرىقى دەيمىزغۇ ئەمدى. مانا ئاشۇ يوغىناپ، شۇ نەرسە ئالدى دەيدۇ. ئالغاندىن كېيىن ئۆتتى بىر ئۇلاق مىنگەن ئادەم. تۆگە مىنگەن ئادەم شۇ ئۇسقاننىڭ تەختىدىن ئۆتۈپتۇ. ئۇسقان شۇنداق قويسا، ئاشۇ تەختىدىن ھېلىقى تۆگە مىنگەن ئادەم ئاشۇنداق ئۆتۈپتۇ. شۇنداق يوغان تۆگە نېمىكەن، بېلىقكەن-دە ئەمدى. ئۇ ۋاقىتتا كېلىۋىدۇق مەدىنەمگە، دېدۇق بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسەك، كۇلۇ رىزقان ئەخرەجەھۇللاھۇ ئىلەيكۇم. سىلەر يەڭلار، مەن بۇنى ئاللا تائالا سىلەر ئۈچۈنچى بۇ رىزقىنى يەڭلار. بۇ رىزىقكەن سىلىگە. ئاللا تائالا سىلىگە بۇ رىزىقنى بېرىپتۇ، ئۇنى سىلىگە چىقىرىپ بېرىپتۇ، دېدى. ۋە بېرىڭلار، تائام قىلىپ بېرىڭلار، ئەگەر سىلى بىلەن بىللىدە، سىلى بىلەن بىللە ئاشۇنىڭ بىر گۆشى بىر نەرسە بولۇپ قالسا، بىزگىمۇچۇ بېرىڭلار، دېدى. دېدى جابىر، ئەۋەتتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ بېلىقنىڭكى گۆشىدىن ئازراق بىر قىسىم باركەن، ئېلىپ كەتكەن دەيمەن. ئۇنى ئەۋەتتۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ يېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ دېڭىزنىڭ ئىچىدە چىققان مۇشۇ ئېلىق، مۇشۇ بېلىق تۈرىگە كىرىدىغان ھەر قانداق مەيلى، ئۇ ھېلىقى بېلىقنىڭكى ئۆزى كىت بولسۇن، مەيلى ئۇ باشقا بىر شەكىلدە مەيلى بېلىقلار بولسۇن، ئۇ چاغدا مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، بۇ نېمە ئۇ؟ ھالال. مانا بۇ نەرسە بېلىقنىڭ ئۆزىنى بوغۇزلاش شۇ كەتمەيدۇ. مانا ئالدىنقى دەرسىمىز دەپ ئۆتۈلدى. ئاللا تائالا بەنى ئادەمگە نېمە قىلغان؟ ئاللىماقاچان بوغۇزلاپ بولغان. مەيلى ئۇ كاپىر تۇتامدۇ، مۇسۇلمان تۇتامدۇ، بىز ئۇ تۇتسىلا، ئاش بېلىقنى يەۋەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالالچۇ بولىدۇ. ۋە بۇنىڭدا مۇسۇلمان تۇتماپتۇ دېگىلىچۇ بولمايدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى چۈشسە بىر چىمىن، سىلىنىڭ قاچانلىرىڭكى بىرسىگە بىر چىمىن چۈشكەن بولسا، ئۇنى نېمە قىلىڭلار؟ ئۇ بېلىقنىڭكى، ئۇ چىمىننىڭ ھەممىسىنى شۇ چۆكۈرۈڭلار. چۆكۈرۈۋېتىڭلار. ئانىڭدىن كېيىن ئۇنى شۇ تاشلىۋېتىڭلار ئۇ چىمىننى. ئەگەر، چۈنكى نېمىشقا، نېمە ئۈچۈن چۆكۈرۈپ ھەممىنى تاشلايمىز دېسە، چۈنكى بۇ چىمىننىڭكى ئىككى قانىتىنىڭ بىرسىدە باردۇر، شىپا بار. يەنە بىرسى شۇ دەرد بار. ئانداق بولغاندىن كېيىن، بۇ چىمىن ئىككىسى بىر تاشلىغان ۋاقىتتا ھەممىسى مۇشۇنداق چۈشمەيدىكەن. يا بىر قانىتى مۇنداق قىلىپ چۈشىدىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككى قاناتنىڭ بىرسىدە شىپا، يەنە بىر دەرد بولغاندىكىن، بەلكىم دەردنىڭكى ئۆزىنى، قاچىنىڭكى ئۆزىگە، ئۇ چاغنى چۆكۈرۈپ، شىپانى چۆكۈرمەسلىكى مۇمكىن. ئانداق بولغاندا چۆكۈرۈۋاتساڭلار، ئۇ چاغ تەڭ بولىدۇ. ئۇ چاغ ئۇنى تاشلىۋېتىپ، ئاندىن يېسەڭلار شۇ بولىدۇ. يەنى دېمەك، مەن بۇ ھەدىسكە ئاساسەن، چىمىننىڭكى ئۆزىنى يېيىشكىچۇ بولمايدۇ، پاسكىنا. ۋە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس دېگەندىكى بۇ خەبىسنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ. ئەگەر چىمىننىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق تاشلىماڭلار دېگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولاتتى؟ يەنە يېيىشكە بولاتتى. يەڭلار دەيتتى، ھالال بولغان بولسا، بۇنى يەڭلار دېمەي، تاشلىۋېتىڭلار دېدى ئەمدى. مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن بىر شاشقان چۈشتى، بۇ شاشقان بىر سېرىق ياققا نېمە قالدى، چۈشۈپ كەتتى. چۈشۈپ ئۇلار ئۆلدى دەيدۇ. سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇنىڭدىن نېمە قىلىندى؟ سورالدى. سورالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، تاشلاڭلار شۇ شاشقاننى ۋە ئانداق بىر نېمەسى شاشقاننىڭ چۈشكەن شاشقاننىڭ ئەتراپىدىكى نەرسىنى ئۇنىچۇ مۇنداق ئېلىپ تاشلىۋېتىڭلار. قالغىنىچۇ ئاندىن كېيىن يەڭلار دېدى دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن شاشقان نېمە ئىكەن؟ ئۇ پاسكىنا ئىكەن، ھارام ئىكەن. ئەمدى ھارام بولغاندىكىن شۇ ھارام بولغان نەرسىنى تاشلىۋاتىمىز. ئەمما ئۇنىڭكى ئەتراپىدىكى ئاشۇنداق يۇقۇپ قالغان نېمىلىرى بار. ھەم ئۇنى نېمە قىلىۋاتىمىز؟ تاشلىۋاتىمىز. مەن تاشلاپ قالغىنىنىمۇ، يېسەكچۇ بولىدۇ ئەنە. ئەگەر مەن يېمەيتتىم دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىمىزنىڭكى، ئىش ئەمدى چۈشۈپ كەتتى، ۋاي نېمە بولدى دەپ. بۇ پەقەت سۇيۇق نەرسىنىڭكى ئىچىدە ئەمەس. قويۇق. مەسىلەن، سېرىق ياغ، مەسىلەن، دەيلى، ئۇماچ، دەك، مەسىلەن، پولودەك، ئاشۇنداق نەرسىگە دېگەن گەپ. ئەمما سۇيۇق نەرسىگە چۈشۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى تاشلىۋاتىمىز. چۈنكى ئۇ سۇيۇق نەرسە سۇدەك، سۇغا مۇنداق چۈشۈپ كەتكەن بولسا، مانا ئالدىنقى دەرسلەردە، نېمە قىلىپ تارتىمىز قەدەر قۇدۇقتا، بولغان بولسا مانچىلىك تارتىمىز دەيتتۇق. ئەمما قاچا چۈشۈپ ئۆلگەن بولسا، ئۇ چاغدا ھەممىنى يېيىشكە بولمايدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن ئىبن ئۆمەر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئۆلتۈرۈڭلار سىلەر نېمىنى؟ نېمىنى؟ ھاياتنى. مۇشۇ يىلانلارنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. ۋە يەنە ئۆلتۈرۈڭلار. زىتتۇفئەتەينى. مانا ئىككى چېكىتلىك ئىگىسى بولغان مۇشۇ ئىلاننى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار، دېدى، دەيدۇ. ئەمدى زىت تۇپەييەتەينى دېگەن، تۇپەي دېگەن، يەنى ئىككى چېكىت دېگەن گەپ، ئىككى مۇنداق قارا، مۇشۇنداق نېمىنىڭكى ئەتراپىدا، كۆزنىڭ ئەتراپىدا ئىككى نۇقتا بار. مۇنداق نېمە قىلغان. يەنى شۇنداق ئىلاننى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. ۋەل ئەبتەر، ۋە قۇيرۇقى يوق. قۇيرۇقى قىسقا بولغان ئاشۇ يىلاننى نېمە قىلىۋېتىڭلار؟ ئۆلتۈرۈۋېتىڭلار. چۈنكى بۇ ئىككى ئىلان، مانا بۇ ئۆچۈرۈۋاتىدۇ، بۇ ئىككى ئىلان ئادەملەرنىڭ كۆزىنى ئۆچۈرۈۋاتىدۇ. كۆرۈش قۇۋۋىتىنى ئۆچۈرۈپ، قارىغۇچۇ قىلىپ قويىدۇ. ۋە يەنە چۈشۈرۈۋاتىدۇ بۇ ئىككى خىل ئىلان. مانا قۇيرۇقى يوق، قۇيرۇقى قىسقا ھەم ئاشۇ ئىككى نۇقتىسى بار بولغان بۇ ئىككى ئىلاننىڭ ئۆزى ھامىلىدارلىقنىڭكى قورسىقىنىڭ ئىچىدىكى تۆرەلمە بالىنى ئەگەر ئاياللار قاراپ قالسا، يا ئاياللارنى قورقۇتىمەن دەپ مۇنداق قىلىپ قالسا، بۇ چۈشۈرۈۋاتىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى نېمە قىلىۋېتىڭلار، ئۇنى ئۆلتۈرۈۋېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېدى ئابدۇللا، شۇ ئارىدىكى مەن نېمە قىلىۋاتىتتىم، قوغلاۋاتىتتىم بىر ئىلاننى ئۆلتۈرىمەن دەپ. قىچىدى مېنى دەيدۇ ئەبۇ لۇبابە. ئۆلتۈرمەيمىز بىز، ئۆلتۈرمە ئۇنى. دېدى. دېگەندىكى دېدىم مەن، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن بۇيرۇغان ئەمەسمىدى؟ يىلاننى ئۆلتۈرۈشكە بۇيرۇغان ئەمەسمىدى دېسەم، دېدى بۇ ئەبۇ لۇبابە، جەزمەن پەيغەمبەر توسقان بۇنىڭدىن كېيىن ئۆيدىكى، مانا ئۆيدە تۇرىدىغان، ياشايدىغان ئاشۇ يىلانلاردىن نېمە قىلغان؟ توسقان. ئۆيدىكى ئىشتە يىلان بولۇپ قالغان بولسا، ئۇنى ئۈچۈن ئۆلتۈرمەڭلار دېگەن. ۋە ئۇ ئۆيدىكى ھايۋانلار، مانا ئۆيدىكى ئۇ نېمىلەر، يىلانلار نېمىدۇر؟ ئۇ ئەل ئاۋامىردۇر. ئامىرەتۇننىڭ جەمئىسى ئاۋامىر. يەنى بۇ نېمە؟ ئىنسانلارنىڭكى ھاياتىدىكى ئۆينى ئاۋات قىلىدىغان. ئامىرەتۇن. يەنى ئاۋات قىلىپ بىللە ياشايدىغان مۇشۇنداق نېمە ئۇ؟ ھايۋان. ئانداق ئۇنى بىللە ياشاپ قالغاندىن كېيىن سىزگە زەرەر قىلمايدۇ. زەرەر قىلمايدۇ، زەرەر قىلغان ئاشۇ ئىككى خىل تۈردىكى نېمە ئۇ؟ مانا يىلان شۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق ئۆلتۈرۈش ئارقىلىق مانا ئۇنى يوق قىلىڭلار دېگەن بولغاندىن كېيىن يىلاننىڭكى ئۆزىنىمۇ نېمە ئۇ؟ ھارام. ئۇنى يېيىشكىچۇ بولمايدۇ. ئەبى سائىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى سائىب، كىردۇق بىز ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا نېمە قىلدۇق؟ كىردۇق. كىردۇق، شۇ ئارىدىكى بىز ئولتۇرغۇچى ئىدۇق. شۇنداقلا ئاڭلاپ قالدۇق. شۇ ئەبۇ سەئىد خۇدرىنىڭكى كارىۋىتىنىڭكى تەختىدە بىر ھەرىكەتلىكنىچۇ ئاڭلاپ قالدۇق. تىرىق تىرىق بىر ئارا قارىدۇق. پەس قارىدۇق. قارىساق، ئۇ يەردە بىر يىلان باركەن. پەس مەن ئاندىن سەكرىدىم مەن، ئۇنى ئۆلتۈرىمەن دەپ. ۋاھالۇكى ئەبۇ سەئىد ناماز ئوقۇۋاتىتتى. مەن ئەبۇ سەئىد ناماز ئوقۇغان ۋاقتىدا مەن ئۆلتۈرىمەن دەپ ئېتىلسام، ئىشارەت قىلدى ئەبۇ سەئىد ماڭا، شۇ ئولتۇر دەپ ئىشارەت قىپتۇ ئەمدى بۇنداق. ئولتۇردۇم دەيدۇ. پەس ئۇ ۋاقىتتا قايتىۋىدى نامازدىن، ئىشارەت قىلدى. مانا بۇ ئەبۇ سەئىد بىر ئۆيگە، ھويلىنىڭكى ئىچىدىكى بىر ئۆي باركەن، ئاشۇ ئىشارەت قىلىپ، ھە، دېدىكى، ئەتەرا ھازال بەيت. ئاشۇ ئۆينى كۆردۈڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن، بەس دېدىم، ھە، مەن كۆردۈم دېسەم، ئەبۇ سەئىد دېدىكى، بىرتى بۇ ئۆيدە بىر يىگىت، بىزنىڭكى جەمەتىمىزنىڭ ئىچىدىن بىر يىگىت بار ئىدىكى، مانا ئۇنىڭكى ئەھدى، مانا توي قىلىشقا تېخى يېقىن ئىدى. يەنى توي قىلىپ تېخى، ئاشۇ، بىر ئىككى ئاي يا بىر 5-10 كۈن بولغان بىر يىگىت ئىدى. بۇ يەرگە بىر ئۆينى ئاشۇ تۇتۇپ بەرگەنتۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئەبۇ سەئىد، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن خەندەك ئۇرۇشقىچۇ چىقتۇق. خەندەك ئۇرۇش ھەممىسى چىققان ئىدى. بەس بولغان ئىدى، بۇ يىگىت ئىزىن سورايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كۈندۈزنىڭ ئوتتۇرىلىرى. ھەر كۈنى كۈندۈزنىڭ ئوتتۇرىلىرى رۇخسەت سورايدىكەن. ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆزىنىڭكى بالا، ئۆزىنىڭكى ئائىلىسىگە قايتىدىن، مۇشۇنداق قىلاتتى. شۇنىڭ بىلەن بۇ بالا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىر كۈن بىر رۇخسەت سورىدى. سورىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئۇ بالىغا، ئۆزەڭگە سەن قورالىڭنى ئېۋال. جەزمەن مەن قورقىمەن ساڭا سۇيىقەست قىلىشتىن قۇرەيش قەبىلىسىنىڭكى. قۇرەيش قەبىلىسى بولغان يەھۇدىيلار ساڭا سۇيىقەست قىلىپ قويۇشتىن. چۈنكى خەندەك ئۇرۇشى دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنىڭ ئارىلىقى يىراقراق ئەمدى. بىر قانچە كىلومېتىر. شۇ ئارىلىقتا يەھۇدىيلار مېڭىپ يېتىپ تۇرغان گەپ. شۇ چاغدا ساڭا سۇيىقەست قىلىپ قېلىشى مۇمكىن، دېدى. ئۇنىڭدىكى بۇ ئەر كىشى ھېلىقى بالا ئۆزى قورالنى ئالدى، ماقۇل دەپ، ئاندىكى قايتتى ئۆيگە. شۇنداق قايتقان ۋاقتىدا بۇنىڭكى ئايالى ئىككى دەرۋازىنىڭ ئوتتۇرىسى ئۆرە تۇرۇپتۇ. ئۆينىڭ ئىچىگە كىرمەي، ئىككى دەرۋازىنىڭكى ئوتتۇرىسى مۇشۇنداق قاراپلا تۇرۇپتۇ-دە. تۇرغاندىن كېيىن شۇ ئېتىلدى دەيدۇ بۇ يىگىت شۇ ئايالغا شۇ نەيزە بىلەن ئېتىلىپتۇ. نەيزە ئېلىپ يۈگۈرۈپ ئۇرىمەن دەپمۇ بىر ئىش. تا شۇ ئۇ ئايالنى شۇ نەيزە بىلەن تەنە قىلىپ تىققان. سەن نېمىشقا بۇ يەرگە چىقىپ تۇرسەن دەپ بىر تىقىپ مۇشۇنداق بىر نېمە قاتاي دەپ ئاشۇنداق يۈگۈرۈپ مايىل بوپتۇ. شۇ مايىل بولغاندىن كېيىن نېمىشقا بۇنداق قىلدى دېسە، بۇ ئادەمگە، بۇ يىگىتكە غەيرەت، كۈنلەش تۇتۇپتۇ. قاراپ تۇرۇپ، ھە، سەن نېمە كوچىغا چىقىپ، مۇشۇ ئىككى دەرۋازىنىڭ ئارىدا قاراپ تۇرسەن، دەپ كۈنلۈك تۇتۇپ مۇشۇنداق ئىشنى چوق قىپتۇ. قاندىن كېيىن بۇ ئۇنىڭكى ئايالغا، بۇ ئەر كىشى ئايالى دېدىكى، «ئۇھفۇف ئەلەيكە رۇمھەك.» سېنىڭ نەيزەڭنى ئۆزۈڭگە يىغىۋال. نەيزەڭنى كۆتۈرۈپ كەلمەي مېنىڭ قېشىمغا، يىغ. كىرگىنسە ئۆيگە، ئۆيگە كىرىپ باق. ھەتتاكى قارىغىنسەن، ئانداق بىر نېمە مېنى چىقاردى. مېنى مانا سىرتقا ھازىر چىقىرىپ قويغان نەرسىگە قاراپ باق، نېمە باركەن؟ دېدى. دېگەندىكى شۇڭا بۇ يىگىت كىردى دەيدۇ. كىرگەندىكى شۇنداق يوغان بىر يىلان باركەن دەيدۇ، كۆپۈكى يۆگىلىپ تۇرۇپتۇ. بۇ يەردە مەنتەۋى دەيدۇ. يەنى ئىنتەۋا، يەنتەۋى دېگەن، تاي دېگەن، قاتلاش دېگەن گەپ. يەنى كۆپۈكى قاتلىنىپ، ئاشۇنداق يەردە شۇ تۇرۇپتۇ، ئاشۇنداق تۇرۇپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يىگىت شۇ نېمىگە، يەنە شۇ يىلاننىڭكى ئۆزىگە نەيزە بىلەن نېمە بولدى؟ مايىل بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى نەيزە بىلەن تىقتى. ئىنتەزەمە دېگەن، ئەزى نىزاملىق، يەنى تۈپتۈز قىلدى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى تىقتى دەيمىز ئەمدى. يەنى نەيزىنى ئاپىرىپلا ئاشۇ نېمىگە، يىلانغا تىقىپتۇ. تىققاندىن كېيىن، ئاندىن كېيىن چىقتى بۇ يىلان. شۇنىڭ بىلەن مەركەزلەشتۈردى بۇ ئادەم بۇ يىلاننى نېمىگە؟ ھويلىغا. ئۆيدىن سىرتقا چىقىرىپ، ھويلىغا شۇ يەرگە ئەچىقىپتۇ. ئەچىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەس مىدىردى بۇ ھايۋان ئۇ ئادەمگە، ئۇ يىگىتكە مىدىراپتۇ. ئېتىپ شۇنى ماڭدىمۇ ئاشتاق، ئېتىلىپ مىدىردى دەيدۇ. پەس بىلمەيدۇ دەيدۇ، بۇ يىلان بىلەن يىگىتنىڭ قايسى بولدى ئەڭ ئىتتىك ئۆلۈش جەھەتتە. يا يىگىت باشتا ئۆلدىمۇ، يا يىلان ئۆلدىمۇ، بۇنى ئۇقۇلالمايدۇ. ئاشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئەبۇ سەئىد، كەلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قېشىغا كەلدۇق. بۇ گەپنى پەيغەمبەر دېدۇق. ۋە دېدۇق بىز، ئاللاغا دۇئا قىلسا، بۇ يىگىتنىڭكى ئۆزىنى بىزگە تىرىلدۈرۈپ بەرسۇن. دەپتۇ. تىرىلدۈرۈپ بەرسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى بىلگەندىن كېيىن ئەمدى مۆجىزە شەكلىدە. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق قىلسام بولمايدۇ دېمەي. ئىستەغفىرۇ ساھىبەكۇم. سىلىنىڭ ساھىبىڭلار ئىستىغپار ئېيتىڭلار. ئۆلۈپ بولدى ئەمدى. دېدى. ئاندىن كېيىن دېدى، جەزمەن ما ئۆي ئۈچۈن، ما ياشاۋاتقان كىشىلەرنىڭكى ئۆيلىرى ئۈچۈن باردۇر، ئاۋامىرلار بار. يەنى ئامىرەتنىڭ جەمئىسى ئامىر. يەنى ما ئۆينى ئاۋات قىلىدىغان، ئاشۇنداق ئادەم بىلەن ئارىلىشىپ قىلىدىغان، ئاشۇنداق ھايۋاناتلارچۇ بار. قاچانكى كۆرسەڭلار، ئۇنىڭدىن بىر شەينى كۆرسەڭلار، پەھەررىجۇ ئەلەيھە سالاسەن. قاچانكى ئاشۇنداق ئۆينىڭكى ئىچىدە بىللە ياشايدىغان ئاشۇنداق يىلان، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئاشۇنداق بىر نەرسە كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا كۆرۈپ قالساڭلار، ئۇ ھايۋانلارنىڭ ئۆزىگە ئۈچ قاتار نېمە قىلىڭلار؟ تەھرىج. يەنى ئۈچ قاتار ئۇنىڭ ئۈچۈن چېكەت دەپ مۇشتاقچۇ قىلىڭلار. يەنى سىقىڭلار. يەنى ھەررەجە دەيدۇ. يەنى مۇنداق كەڭ سىققانلىقنىڭ ئۆزى. ئۈچ قاتار سىقىپ، مۇنداق چىقىرىۋېتىشنى ئاشتاقچۇ قىلىڭلار. ئەگەر كېتىپ قالسىغۇ كەتتى. ئەگەر كەتكىلى ئۇنىمىسا، ئۇنى ئۆلتۈرۈڭلار. چۈنكى ئۇ نېمە؟ كاپىر. جىننىڭ نېمىسى كاپىرچۇ بولىدۇ، دېدى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، بېرىڭلار، سىزنىڭ ساھىبىڭلار ئۈچۈن دەپنە قىلىڭلار ئەمدى. دېدى، دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە دېدى ئەبۇ سەئىد، جەزمەن مەدىنەمدە بىر جىن بېرىپتىكى، ئۇ مۇسۇلمان بولغان بىر جىنلارتى. قاچانكى، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مەدىنەمدە بىر جىن باركى، مۇسۇلمان بولغان بىر جىن بار. قاچانكى كۆرسەڭلار شۇ جىنلارنىڭ ئىچىدىن بىر شەيئىنى كۆرسەڭلار، بەس ئۇنىڭغا ئۈچ كۈن نېمە قىلىڭلار؟ بىلدۈرۈڭلار. مۇشۇنداق ئۆيگە كۆچۈش ۋە كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ كۈن ئاشۇ ئۆيگە كۆچۈشتىن بۇرۇن ئاشۇنداق ئۇقتۇرۇڭلار، ھەي جىنلار، مانا ما بىز كۆچۈپ كېلىمىز، ما ئۆيگە، ما يەرگە، ئانداق بولغاندىكىن سىلەر كېتىپ قېلىڭلار دەپ ئاشتاقچە ئۇقتۇرۇڭلار. ئەگەر ئاشكارا بولسا، بۇ جىن شۇ سىلەر ئۈچۈن مۇشۇندىن كېيىن ئاشكارا بوپتۇ. يەنى جىننىڭ قىلىقلىرى ئاشتاق بىر نەرسە بوپتۇ، يا ھاشارات بىر نەرسە كېرەك. ئۇ چاغدا ئۆزىدە بۇنى نېمە قىلىڭلار؟ ئۆلتۈرۈڭلار. جەزمەن ئۇ نېمىدۇر؟ ئۇ شەيتاندۇر، يەنى كاپىردۇر، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ شۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ يىلان بۇ ئۆلتۈرۈشكە بۇيرۇغاندىكى بۇ ھارام. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ ئۆيگە ياكى يېڭى بىر ئۆيگە كۆچمەكچى بولساق، يا بىر يەردە ياتماقچى بولساق، يا بىر يەردە ماكانلاشماقچى بولساق، شۇ يەرنىڭكى ئۆزىگە بىز ئۈچ قاتار، مانا بىز، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىگە ئاساسەن، مانا ئۈچ قاتار دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ما يەرگە كۆچىمىز، ھەي ئاللانىڭ بەندىلىرى، ما يەرگە كېتىڭلار، بوشىتىڭلار، دەڭ، دەپ، ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ يەرلىشىشىمىز كېرەك. مانا بۇ نېمە، ئۆرۈگە يەرلەشكەن ۋاقتى، كۆچكەن ۋاقتى ئۆزىدە. ئەمدى بۇرۇن ياتقان ئادەملەر بولسا مەيلى. ئەگەر شۇنداق بولسا، بىر قاتار ئاشۇنداق دەۋېتىپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆيدىكى ئاشۇنداق جىن ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنىكى ئۆزى، ئەگەر بولۇپ قالغان بولسا، مۇسۇلمان بولسا، چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە جىن يۇقۇپ قېپتۇ، ئانداق قىلىپ قېپتۇ، مانداق قىلىپ قېپتۇ دەيدىغان ئىشچۇ بولمايدۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇممۇ شەرىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، ۋەزەنى نېمە قىلىشقا؟ ئۆلتۈرۈشكە. پاتماننى، پاتمانچۇق دەيمىز يا، پاتمانچۇقنى ئۆلتۈرۈشكە پەيغەمبەر نېمە قىلغان؟ بۇيرۇغانتى دەيدۇ ئەمدى. ۋەزە. سامۇ ئەبرەسمۇ دەيدىكەن. ئەمدى بىز نېمىدە كەلەدىن سەل كىچىكرەك پاتمانچۇق دەيمىز. بۇنى ئۆلتۈرۈشكە نېمە قىلغان؟ ئۇنچە بۇيرۇغان. ۋە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بېرىپ پۈۋلەيتتى بۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا. ئىبراھىم ئەلەيھىسسالامنى مانا نەمرۇد ئاشۇ ھېلىقى ئوتقا تاشلاپ، كۆيدۈرمەي دېگەن ۋاقتىمىزدا ئوتنى ئۇلغايتىمەن دەپ، مەن مۇشۇنداق پۈۋلىگەن بۇ، دۈشمەنلىك قىلىپ ئاشتاق قىلغان. ئانداق بولغاندىن كېيىن نەدە كۆرگەن بولساڭلار، بۇنچە ئۆلتۈرۈۋېتىڭلار، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەيدۇ ئەمدى. سەئىد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى. مانا كەلەنى، پاتماننى، پاتمانچۇقنى ئۆلتۈرۈشكە ۋە ئاتىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمىدە؟ پۇۋەيسەقۇن، پۇۋەيسىق، يەنى كىچىك پاسكىنا نەرسە بۇ دەپ نېمە قىلدى ئۇنى؟ مانا ئاتىدى دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى ئۆلتۈرگەن بولسا ئۇ ئادەم پاتمانچۇقنى ئەۋۋەلقى ئۇرۇشتا يېزىلىدۇ ئۇ ئادەمگە 100 ھەسەنە. يەنى 100 ياخشى ئىش قىلدى دەپ يېزىلىدۇ. ئىككىنچى قېتىمدا ئۇنىڭدىن تۆۋەن، ئۈچىنچى قېتىمدا ئۆلتۈرگەن بولسا ئۇنىڭدىن تۆۋەنرەك مانا نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق، ياخشى ئىش قىلدى دەپ يېزىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ پاتمانچۇق، كەسلەنچۈك دېگەن قۇرۇق ئۇزۇن، كىچىك، داۋاملىق ئۆيدە بىزدە ئاشۇنداق نېمە قىلىپ تۇرىدۇ. بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇ ئۆلتۈرۈشىمىز كېرەك. بۇ ئەمدى، چۈنكى بۇ ھايۋانلارنىڭكى ئۆزىنىڭكى بۇ شەكىلدە بولسىمۇ، بۇنىڭكى مەنپەئەتلىك ۋە زەرەرلىك بولۇپ، بۇنىڭ ئىچىدىمۇ زەرەرلىك ھايۋانلارچۇ بۇ ئاشۇنداق شەكىلدىن. ئانداق بولغاندىكىن شۇ، مۇشۇ پاتمانچۇقنىڭكى ئۆزى ئاشۇنىڭچۇ قاتارىدىن. ھەم تارىختىن بۇيان، تارىختا ئەنە ئىبراھىم ئەلەيھىسسالامنى نەمرۇد ئوتقا تاشلىغان ۋاقتى ئۆزىدە ياردەم قىلغان بۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن چېقىۋالدى بىر چىمەنە پەيغەمبەرنى، پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەرنى ئۆتكەنكى زاماندا چىمەنە چېقىۋالدى. چېقىۋالغاندىن كېيىن بۇيرۇدى بۇ پەيغەمبەر، چىمەنىنىڭكى يېزىسىنى، يەنى چىمەنىنىڭكى ئۆيىنى مانا بۇيرۇدى ۋە ئۇنىڭدىكى نېمە قىلدى؟ كۆيدۈردى. مانا چېقىۋالدى دېگەندىن كېيىن، ئاش چىمەنىنىڭكى ئۆيلىرىنى ھەممىنى ئاش كۆيدۈرۈپ، ھەممىنى يوق قىلىۋېتىڭلار دېدى. شۇنىڭغا ئاللا تائالا بۇ پەيغەمبەرگە ۋەھىي قىلدىكى، نېمە دەپ؟ چېقىۋالدى سېنى بىر چىمەنە. سېنى بىر چىمەن چېقىۋالدى. مانا كۆيدۈرۈۋەتتىڭ سەن. بىر ئۈممەتنى، ئۈممەتلەردىن بولغان بىر ئۈممەتنىكى ئۇ تەسبىھ ئېيتىدۇ. مانا ئاللاغا زىكىر تەسبىھ ئېيتىدىغان بىر ئۈممەتنى سېنى چېقىۋالدى دەپ، مانا بۇنى يوق قىلىپ، مانا ھالاك قىلىشقا سەن نېمە قىلدىڭ؟ بۇيرۇدۇڭ. بۇ بولدىمۇ بۇ؟ دەپ تەنقىد شەكلىدە مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا چىمەنىدەك مۇنداق بىر نەرسە كېرەكلەرنى ئۆزىنى مانا بىكاردىن بىكار ئۆلتۈرسەكچۇ بولمايدۇ. ئامال بار، بۇنى ئۆلتۈرمەي، ئەگەر بەك جىق بولۇپ كەتكەن بولسا، ئۇنى يوققا يا باشقا يۆتكىلىپ كېتىشكە ئامالچۇ قىلىپ، ئامال بار ئۆلتۈرمەسلىكچۇ كېرەك. ئەمما بۇ ئۆيلىدە ياتىدىغان يەردە ئاشتاق ئاۋۇپ كەتتى، ئۇنى قىلغىلى بولمىدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنى پاكىزلاش يۈزىسىدىن يا چاقىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانداق بىر يوقىتىپ ئۇنداق قىلساقمۇ شەرئىي تەرەپتىن، بەك نېمە بولمىسىمۇ، بۇ ئۇنداق قىلساقمۇچۇ بولىدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇ چىمەن مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئىسلام دىنىمىزدىكى مانا نېمىسى، ھۆكمىچۇ مانا بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.